أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه. لا توجل لا تخف. بۇ بىر بابتۇر. يەنى بۇ بىر بابتۇر دېگىنى، بۇ بابنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر تەرجىمە قويماقلىق، يەنى. تەرجىمە قويماق بولۇپ، يۇقىرىقى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن مەزمۇندا توختىلغان مۇشۇ بابنىڭكى ئىككىنچى نېمىسى بولغان بولىدۇ، پەسلىچۇ بولغان بولىدۇ. شۇڭا پەسىلنىڭكى ئورنىدا شۇ ئىمام بۇخارىي بۇ بابنىڭ ئۆزىگە بىر تەرجىمە قويماقلىق ئەمدى. ونبئهم عن ضيف إبراهيم. خەۋەر بەرگىن سەن ئۇلارغا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا مېھمانلىرىدىن. مېھمانلىرىدىن نېمە قىلغىن؟ خەۋەر بەرگىن. قا ۋاقىتتا دېسە، إذ دخلوا عليه. ئۇ بىر ۋاقىتتىكى كىردىلەر بۇلار. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ كىردى. كىرگەن ۋاقىت ئۆزىدە كىرگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئاجايىپ بىر ئىشلارچۇ بولغان. بۇمۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئالاقىدار بولغان ئۇ ئىش دەيدۇ ئەمدى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەلەستىندىكى ۋاقىت ئۆزىدە، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا جىيەنى بولغان، يەنى ئۆزىنىڭكى ئاكىسىنىڭكى ۋە ئانىسىنىڭكى ئوغلى بولغان لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە پەيغەمبەرچۇ بولغان. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەلەستىندە ئۇ يەردە تۇغقان لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەددۇم دېگەن مۇشۇ ھېلىقى ئۇردۇن ئاش تەرەپتىچۇ ئۇ يەردە پەيغەمبەر بولۇپچۇ كەتكەن. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىسىرغا بارغۇچىلىك، كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مانا ھەمراھچۇ بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قومى بولغان. لۇت ئەلەيھىسسالامنىڭ قومى ھەددىدىن زىيادە خاتا ئىش قىلىپ كەتكەندىكىن، ئاللا تائالا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ يەرگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىكىن ئۇلار ئۇنى توسا ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىكىن ئۇلار ئۇنداق بولسا، سەن ھەق بولساڭ، سەن ئۇ چاغدا ھەق بولساڭ، ئۇنداق بولسا سەن ۋەدە قىلغان نەرسىنى كەلتۈر دەيدۇ. شۇڭا ئاللا تائالا لۇت ئەلەيھىسسالامنىڭ قىلغان دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇلارنى ۋەيران قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا لۇت ئەلەيھىسسالامنىڭكى قومىنى ۋەيران قىلىش، ئۇنى ھالاك قىلىش ئۈچۈن تۆت دانە پەرىشتە ئەۋەتكەن. مانا جىبرىئىل، ئەزرائىل، مىكائىل، دادائىل ياكى رەفائىل دەيدۇ. مۇشۇ تۆت پەرىشتەنى ئۇلارغا ئەۋەتكەن. ئەۋەتكەندىكىن ئەۋەتىش جەريانىدا بۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كىرگەندىن كېيىن قاراپ باقسا ھېچقانداق تونۇش ئادەم ئەمەس. ئۇ شۇنىڭ ناھايىتى خوش بولۇپ كېتىپ، سىلىدەك ئادەمگە مەن مېھمان قىلسام بولىدىكەن دەپ، ئۇ چاغ مېھمان قىلىپ، ئۇلار شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىدا شۇ يەردە تۇرىدۇ. تۇرۇپ 20 كۈن ئەتراپىدا تۇرىدىكەن. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلار نېمە يېسە شۇ قەتئىي ئايرىلمايدىكەن. ئۇلار بىر نەرسە يېمەيدىكەن. يېمىگەندىكىن سەل بىر نەرسە بولىدىكەن. ئۇنىڭدىكى بۇ خۇشاللىقىدا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە بىر توپاقنى ئۆلتۈرۈپ، بۇ يەردە مېھمان قىلىمەن دەپ ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن ئۇلىنىڭكى، ئۇلار يېمەيدۇ. يېمىگەندىكىن سەن نېمىشقا يېمەيسەن دەپ ئۇ چاغدا قورقىدۇ. قورققان ۋاقتىدا سەن قورقمىغىن. بىزنى ئاللا تائالا لۇتنىڭكى قومىنى ھالاك قىلىش ئۈچۈن ۋە شۇنىڭدەك ساڭا بىر غۇلام، مانا غۇلامدىن ئىبارەت بولغان غۇلام ئەلىم، دىننى بىلىدىغان، ھەقنى بىلىدىغان بىر نېمىنى، غۇلامنى خوش بېشارەت قىلىپ ئېلىپ كەلدۇق دەيدۇ. دېگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى شۇ گەپچۇ شۇ ئەمدى. مانا لا تەۋجەل. ئۇلار مەن ئىبراھىم ئەلەيھىسسالام، مەن ئۇلار سىلىدىن قورقىمەن، نېمە بولدى ئۇلار يېمەيسەنغۇ دېگەن، لا تەۋجەل. سەن قورقما دېگەن، لا تەۋجەل دېگەن، لا تەخەف دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ ئەمدى. ۋە يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى» دېگەن سۆزنىڭكى بابىدۇر. ئاللا تائالانىڭكى «ولكن ليطمئن قلبي» دېگەن ئايەتكىچىلىك دەيدۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم دېدى، «رب أرني كيف تحيي الموتى.» ھەي رەببىم، ماڭا كۆرسەت، قانداق تىرىلدۈرىسەن ئۆلۈكلەرنى. يەنى ئۆلۈپ كەتكەن ئىنسانلارنى سەن تىرىلدۈرىسەن، قىيامەت بولغان ۋاقىت ئۆزىدە. شۇ ۋاقىت ئۆزىدە سەن قانداق تىرىلدۈرىسەن، شۇ قانداق شەكىلدە مەن بىلەي، دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا تائالادىن مۇشۇنى سورايدۇ. ئەمدى سوراشتا نەمرۇتنىڭكى نېمىسى بولغاندىكىن؟ سورىغان ۋاقىت ئۆزىدە ھېلىقى نەمرۇت شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامدىن، مەن ئىلاھ دەيدۇ. دېگەندىكىن، ئۇنداق بولسا، قانداق ئىلاھ بولىسەن دېسە، ئۇ چاغدا ئىككى دانە بىر ئادەم ئەكىرىپ ئۆلتۈرۈپلا، بىرسىنى ئۆلتۈردى، يەنە بىرىنى قويدى. كۆردۈڭمۇ مېنى دېگەندىكىن، ئۇنداق بولسا مېنى رەببىم، كۈننى شەرقتىن، مەشرىقتىن مەغرىبقە ئەكىۋالىسەن ئەمىسەن، مەغرىبتىن چىقىرىپ ئاشۇ نېمىگە ئەكەلدى. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ھەيران قالىدۇ. ھەيران قالغاندىن كېيىن شۇ جەرياندا ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاشۇنداق بىر سوئال كەلگەن بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى زادى ئۆلۈكنى تىرىلدۈرىدىغان ئۇقىدۇ. ئۇنىڭدا 100% نېمە بار؟ ئىشەنچ بار. لېكىن ئۇنى تىرىلدۈرۈش شەكلىنى ئۇنىچۇ، ئۇنىڭغا ئىشىنىدۇ. لېكىن ھەر قانداق بىر ئىنسان ئۇنى ئاڭلاپ، ئۇنى بىلگەندىن كۆرە، كۆزى بىلەن ئەينەن كۆرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەرىجىسى بەك يۇقىرى بولىدىغان گەپ. مانا بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالادىن، يەنى تىرىلدۈرۈشنىڭكى شەكلى بولغان بۇ شەكىلنى قانداق قىلىلا؟ بۇ يەردە كەيپ. كەيپ دېگەن، يەنى شۇ ئۆلۈكنى تىرىلدۈرۈشنىڭكى كەيپىياتى. قانداق تىرىلدۈرۈلا دەپ بۇنىڭدا نېمە قىلغان گەپ؟ سورىغان گەپ. سورىغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا نېمە دېگەن؟ أولم تؤمن. ئەمدى بۇ يەردە ئىمان ئېيتىمەن. سەن ماڭا ئىشەنمەمسەن بۇنىڭغا دېگەن ۋاقىتتا، ۋالاكىن ئىشىنىمەن. ولكن ليطمئن قلبي. ۋالاكىن مېنىڭكى قەلبىم رەسمىي ئورۇن راھەتلەنسۇن. كۆز بىلەن كۆرگەن ۋاقتىڭىزدا ئاندىن 100% بولىدۇ. ئۇ چاغىڭىزدا بۇ تىرىلدۈرۈشتىكى شەكلىنى مەن بىلگەن بولىمەن دەيدۇ. مانا مۇشۇ گەپ بويىچە ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچۈن بولغان دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىز ھەققىراقتۇر ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. ئەمدى بەزى رىۋايەتتە نەھنۇ ئەھەققۇ بىششەككى مىن ئىبراھىمە دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بىز ئىبراھىمدىنمۇ شەك قىلىشقا بىز نېمە ئۇ لايىق. ئەمدى بۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭكى تىرىلدۈرۈشلۈك كەيپىيىتى ئىكەنلىكىگە بۇ يەردە ئىشىنىدۇ. ئەمدى ئىشىنىپ تۇرۇپ بۇ يەردە ئۇنىڭغا ھېچقانداق شەك، چاتاق يوق. لېكىن كەيپىياتىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغ كۆز كۆرگەن يوق، بولمىغاندىكىن شەك قىلغاندەك بولۇپ قېلىپ، ئۇ يەردە ئاللا تائالادىن بۇ شەك قىلغاندىكى گۇمانى ئۈچۈن ئوخشاپ قالىدۇ. ئوخشاپ قالغاندىن كېيىن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە، ئۇ يەردە گۇمان قىلىپ شەك قىلىش ئەمەس. لېكىن ئاش شەكلىنى بىلدۈرۈپ قالىدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نەھنۇ ئەھەققۇ بىششەككى مىن ئىبراھىمە دېگىنى، ئەگەر بۇنداق پەيغەمبەرلەرنىڭكى بۇنداق بىر نەرسىگە شەك قىلىشقا لايىقچۇ بولمايدۇ. ھەرگىز نېمە ئەمەس ئۇ، مۇمكىنچۇ ئەمەس پەيغەمبەرلەرنىڭكى ھەققىدە. مانا ئاللا تائالانىڭكى بار بىرلىك ئىكەنلىكى، ئۆلگەندىكى تىرىلدۈرۈشنىڭكى راست ئىكەنلىكىدە، تىرىلدۈرۈشنىڭكى رەسمىي ئىكەنلىكىدە ھېچقانداق بىر شەك شۇ يوق. ئەگەر شەك بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئىبراھىم بىلەن ئىككىمىزنىڭ ئوتتۇرىغا قارىغان ۋاقتىمىزدا بىز سەل لايىقراق بولۇپ قالىمىز. چۈنكى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئوخشىمىغان مۇشۇنداق ئېھسان، ئىلتىپاتلارنى ئالاھىدە ئۈچۈن بەرگەن. بەرگەن بولغاندىكىن بۇ زاتقا بەرگەن، بۇ ئىلتىپاتنىڭكى نېمىسى شۇ بەك جىق. جىق بولغاندىكىن بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ، مانا، بىز بەكرەك لايىق بولۇپتۇق. ئۇنداق بولمىسا، بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى ھەرگىز پەيغەمبەرگە نېمە ئەمەس، لايىقچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. بۇنى دېگەنلىكتىنكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىزنىڭ ئېتىقادىمىزدا پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئىمامى دەپ ئېتىقادچۇ قىلىمىز. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئۆزى كەمتەر تۇتۇپ، مۇشۇنداقچۇ دېگەنچۇ گەپ. ئۇ بىر ۋاقىتتا دېدى ئاللا تائالا، مانا، رەببى ئەرىنى كەيپە تۇھيىل مەۋتە. ھەي پەرۋەردىگارىم، كۆرسەتكىن سەن ماڭا، مانا، ئۆلۈكلەرنى قانداق تىرىلدۈرىسەن؟ دېگەن ۋاقىتتا ئاللا تائالا دېدىكى، ئەۋەلەم تۇئمىن. ئايا، بۇنىڭغا سەن ئىشەنمەمسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئىبراھىم، بەلا، مەن بۇنىڭغا ئىشىنىمەن. ۋەلىكىن مېنىڭ قەلبىم نېمە بولىدۇ؟ ئارامچۇ ئالسۇن، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دېدى. ۋە رەھىم قىلسۇن ئاللا تائالا لۇتقا. پەس جەزمەن، جەزمەن بۇ بىر لۇت مانا بېقىنىتى رۇكنى شەدىدقا. بىر تۈۋرۈككى ناھايىتى مۇستەھكەم بولغان رۇكندىن ئىبارەت بولغان ئاللا تائالاغا نېمە قىلىتتى؟ مانا بېقىنىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە لۇت ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ گېپىنى ما بابنىڭ ئىچىدە مۇشۇ گەپنى قىلىپ ئۆتۈپ كېتىدۇ. لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىك بولۇش زامانى شۇ ئوخشاش. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام لۇت ئەلەيھىسسالامنىڭ تاغىسى بولىدۇ. لۇت ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى جىيەنى بولىدۇ. يەنى لۇت ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسى بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسى نېمە؟ ئۇ ئوخشاش. ئازەر. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا، لۇت ئەلەيھىسسالامغا ئاشۇ پەيغەمبەرلەر كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە، لۇت ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ناھايىتى چىرايلىق سۈرەتكە كېلىدۇ پەرىشتىلەر. كەلگەن ۋاقتى ئۆزىدە لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئايالى قوپۇپ شۇ قومىغا دەيدۇ. دەپ قويۇپ، شۇ خىيانەت قىلىپ، يەنى، ۋاي، مۇشتاق قىلدى، ناھايىتى چىرايلىق ئەر كىشىلەر كىرىپ كەتتى، ھازىر كەلدى، كېلىڭلار دېگەندىكىن، ئۇلارنىڭكى قىلىدىغان ئىشى بەچچىۋازلىقتىن ئىبارەت بولغان ھېچقانداق بىر مەخلۇقات قىلىپ باقمىغان بىر جىنايەت قىلىتتى. ئۇلارچۇ شۇنداق قىلىتتى. ئۇنداق بولغاندىكىن ياش يىگىت كېپتۇ دەپ، ئۇلار شۇ ئىشنى دەپ ئەشەگىچۇ بارىدۇ. بارغاندىن كېيىن ئۇلار نېمە ئىش كەلدى، مۇنى رەسۋا قىلساڭ دېسە ئۇنىمايدۇ. ئۇنىماي ئاندىن كېيىن ئاخىرى ئۇلار كېتىپ، شۇڭا ئاللا تائالا ئۇ بۇيرۇق قىلىپ، ئۇ لۇت قومىنىڭ ئۆزىنى مانا يەرنىڭكى تەختىگە ئاستىن ئۈستۈن قىلىپ، ئۇنى ۋەيرانچۇ قىلىۋاتىدۇ. مانا بۇنىڭكى ئىزلىرى ھازىر ئوردۇن دەرياسىنىڭكى، مانا بۇ ئۆلۈك دېڭىز دەيدىغان بىر يەر بار. شۇ يەردە بار بۇنىڭكى جايى ئەمدى شۇ يەردە. ۋە ئەگەر تۇغان بولسام مەن تۈرمىدە بىر نېمەسىنىڭكى ئۇزۇنلۇقىدىكى تۇغدى يۈسۈپ. يەنى يۈسۈپ ئەلەيھىسسالام تۇغان ئاشتا ئۇزۇن مۇددەتتە تۇغان بولسام، جەزمەن مەن ئىجابەت قىلدىم قىچىرىپ كەلگەن ئادەمگە. دېدى پەيغەمبەر. ئەمدى ئىجابەت قىلدىم دېگىنى، مانا يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۈرمىگە كىرگەندىن كېيىن ئۇ يەردە ئىككى ئادەم بىلەن بىللە ياتىدۇ. ياتقاندىن كېيىن بىرسى شۇ ۋاقىت ئۆزىدە بىر چۈش كۆرىدۇ، يەنە بىرسى بىر چۈش كۆرىدۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ تەبىرىگە ئاساسەن، يەنە بىر ئادەمنىڭكى كۆرگەن چۈشىگە ئاساسەن، بۇ سەن يەنە پادىشاھنىڭ قېشىغا چىقىپسەن، شۇ ساقىيلىق قىلىسىكەن دەيدۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە، ھە، راست چىقىپ كېتىدىكەن دەپ، شۇنىڭ بىلەن ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام دەيدىكى، سەن ئەگەر ئاشۇ يەرگە چىقىپ قالساڭ، سېنىڭكى خوجايىنىڭ قېشىغا مەن ئۇنتۇلۇپ قالما دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم چىقىدۇ، چىقىپ بىر مەزگىل ئۇنتۇلۇپ كېتىدۇ. ئۇنتۇلۇپ كەتكەندىن كېيىن شۇ پادىشاھ، يەنى مىسىرنىڭ پادىشاھسى شۇ بىر چۈش كۆرىدۇ. ئۇ چۈشنىڭ ئۆزىدە بىر يەتتە دانە بىر ئورۇق كالىنىڭ ئۆزى ئاشۇ سېمىز كالىنى يەپ كېتىپ قالغان. بۇنداق بىر چۈش كۆرگەندىن كېيىن، بۇنى كىم بىلىدۇ دېگەندىن كېيىن شۇ ئادەم، ۋاي، تۈرمىدە مۇشۇنداق يۈسۈپ دەپ بىر ئادەم بار، بۇ بىلىدۇ، مېنىڭ چۈشۈمنى مۇشۇنداق قىلغانتى دەيدۇ. دېگەندىن كېيىن، دېگەندەك، مانا ئۇ ئادەم ئەمىسە بېرىپ كەل دەيدۇ، ئەكەل دەيدۇ. ئەكەل دەپ بارغان ۋاقتىدا يۈسۈپ ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، ھېلىقى، مەن پاككەنمۇ، مەن پاكمۇ ئەمەسمۇ؟ مانا زۇلەيخانىڭ نېمىسى بىلەن ئۇنى قىلىپ ئاشتاق كىردى يا. كىرگەندىن كېيىن شۇ ۋاقىتتا بۇنى سوراپ باقسۇن. ئاندىن كېيىن چىقىمەن دەيدۇ. شۇ چاغدا يۈسۈپ ئەلەيھىسسالام دەرھال چىقمايدۇ. مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. ئەگەر ئاشتاق دەپ كەلگەن بولسا، مەن ئۇنى قىلتىمەن، چىقتى. ئۇ تۈرمە دېگەن نېمە ئەمەس ئۇ؟ تۇرغان جايچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. باب قول الله تعالى: واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد. بۇ ئاللا تائالانىڭكى، مانا، واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. زىكىر قىلغىن سەن كىتابتا، يەنى قۇرئانى كەرىمدە سەن ئۈممەتلىرىڭگە زىكىر قىلىپچۇ دەپ بەر. نېمىنى؟ ئىسمائىلنىڭكى ھەققىدە بولغان ئەھۋالنىچۇ دەپ بەرگىن. نېمىشقا دېسە، چۈنكى بۇ ئىسمائىل بولغان ئىدى، ۋەدىسى راستچىلچۇ ئىدى. دەيدۇ. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بىر ئالاھىدىلىكى، مانا ۋەدىگە نېمە قىلدى؟ رەسمىي ۋاپا قىلىپ، ئۇ چاغ ئۆزى ھەرگىز نېمە قىلمايتتى ئۇنىڭغا، ئۇ خىلاپلىق بۇ ئىشنىچۇ قىلمايتتى، دېدى. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دېگەن خەۋەرگە ئاساسەن، ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن بىرسى بىر يەردە ۋەدىلىشىدىكەن. ۋەدىلەشكەندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام ئاشۇ يەردە نەچچە يىل ئاشۇنداق تۇرىدىكەن. يەنى نەچچە يىل دەيدۇ، نەچچە كۈن دەيدۇ. شۇنداق تۇرىدىكەن. تۇرغاندىن كېيىن شۇ ۋەدىگە ئاساسەن بۇ ئادەم كېلىدۇ دەپ. كېلىدۇ دەپ تۇرغاندىن كېيىن قارىسا كەلمىگەن. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، شۇڭا دەيدىكى، بۇ ۋەدە ئادەم، ئادەم ئۇ ياخشى ئادەم ئەمەس. ئۇ ئادەم كەلمەيدۇ، سەن ساقلاپ تۇرما، ئەمدى تۈگىدى ۋاقىت، ئىشىڭىزنى گەدىنىكى دەيدۇ. ھەتتا شۇنداق رىۋايەتچۇ بولغان. يەنى ۋەدىگە ۋاپا قىلىش بۇ ئادەمنىڭكى، بىر كىشىنىڭ ياكى مۇسۇلماننىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى ئەڭ نېمە تىپىك مەسىلىسىدىكى مىسالنىڭ بىرىچۇ بۇ. چۈنكى ئاغزى چىققان ۋەدىگە ۋاپا قىلىش بىر ئىنسانلىق، بىر مۇسۇلمانلىقنىڭ قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان نەرسىچۇ شۇ ئەمدى. شۇڭا مانا ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام بولغان بىر پەيغەمبەرنىڭ نېمىسى بولغان، ئالاھىدە بىر سۈپىتى بولغان. شۇ ۋەدىسىگە ۋاپا قىلىش، ئاغزى چىققان گەپكە قىلىش قىلماسلىق، مانا ۋەدىسىگە ئاساسەن قانداق قىلىپ ئادەم قانداق ئىكەنلىكى بەلگىلىنىدۇ. بۇ مۇھىم بىر ئەخلاق. سەلمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى سەلمە. ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىر قانچە كىشىلەرنىڭ قېشىدىن ئۆتتى. ئەسەم قەبىلىسىدىنكى بۇلار ئوقيا ئېتىشىپ نېمە قىلىۋاتىدۇ، ئويناۋاتىدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئېتىڭلار، ھەي ئىسمائىلنىڭ ئوغلى، جەزمەن سىلىنىڭ ئاتاڭلار بولغان ئىدى، ئوق ئاتقۇچىلار بۇ ئىدى. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى كەسپى ئوق ئېتىپ ئوۋچى ئوۋلاشكەن. مۇشتاقچۇ ئىدى. مەن پالانىنىڭكى بالىلىرى بىلەن بىللە دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى سەلمە، شۇڭا تۇتۇۋالدى، ئىككى گۇرۇھنىڭكى بىرسى ئۆزىنىڭ قولىنى تۇتۇۋالدى. ياق، بىز ئوق ئاتمايمىز. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما لەكۇم لا تەرمۇن، نېمە بولدى سىلەر ئوق ئاتمايسىلەر دېگەن ۋاقىت ئۆزىدە دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، بىز ئوق ئاتىمىز، سىلەر ئۇلار بىلەن بىللە ئىكەنلىغۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئېتىڭلار ۋە مەن سىلەر بىلەن بىللە، ھەممەڭلار بىلەن بىللە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بىر ئالاھىدىلىكى ۋەدىگە ۋاپا قىلىش، ئۇنىڭدىن كېيىن ئوقيا ئېتىش، يەنى قورال ئېتىش. بۇ نېمە ئىكەن؟ ئىبراھىم، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ كەسپى ئىكەن. بۇ پەيغەمبەرنىڭ بىر ئىشى، سۈننىتى. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈننەتنىڭ ئۆزىنى بىز مۇسۇلمانلارنىڭ ئۆزىچۇ قىلىشچۇ كېرەك. ئوق ئاتىدىغان، مانا قورال ئاتىدىغان، مانا ئاتوم بومبىسىنى ۋە ئۇنىڭدىن باشقا راكېتا، ئۇزۇن مۇساپە، قىسقا مۇساپە دېگەندەك مۇشۇ قوراللارنىڭ ئۆزىنى ئاتىدىغان مۇشۇ كەسىپنى بىز شۇ جەزمەن بىر ئۆگىنىشىمىز كېرەك. چۈنكى بىزنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا ئىلگەركى پەيغەمبەر بولغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسى، چوڭ دادىسى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالام بۇ ئىشنى شۇ قىلىدىكەن. قىلغاندىن كېيىن شۇ ئادەمنىڭ دىنىغا ئېتىقاد قىلغاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكىگە بىزمۇ ئوق ئېتىشنى ھەرگىز تاشلاپچۇ قويماسلىقىمىز كېرەك. بۇ كەسىپ نېمىشقا؟ چۈنكى ھەق بىلەن ناھەقنىڭكى ئوتتۇرىسى بۇ قىيامەتكە داۋاملىشىدۇ. بۇ پىكرىي ئۇرۇش ۋە قورال ئۇرۇشى، ھۆرمەت ئۇرۇشى، ھەر خىل ئۇرۇش بىلەن مۇشتاق زىددىيەتلەر بىلەن نېمە قىلىدۇ؟ داۋام قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان ۋاقىت ئۆزىدە، ھەر نېمە ۋاقىت ئۆزىدە بۇ پىكىر بىلەن، تەشۋىقات بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە غەلىبە قىلغىلى بولمايدىغان ئىشلىمەيدىغان يەر بولۇپ قالىدۇ. بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە جەزمەن بۇ سۈركىلىشنىڭ ئۆزى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە لازىم؟ قورال، ياراغ، مانا مۇشۇ ئاتىدىغان بومبا ۋە بىر نەرسە كېرەكنى ئۆگىنىش، ياساش، ئىشلىتىش، ئۇنى شۇ تەرەققىي قىلدۇرۇش كېرەك. مانا بۇ مۇسۇلمانلارنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ بىر ئالاھىدىلىكى بولغان بولىدۇ. بۇ ھېچقانداق ۋاقىتتا بۇ ئۆزىنى ئۆزى مۇسۇلمان، مۇسۇلمانغا قارىتىپ ئاتىدىغان، مانا ئۇ مۇرتەت، بۇ مۇرتەت دەپ، كاپىر دەپ، ئۇنداق قىلغانغا ئەمەس، مۇسۇلمانلارنىڭكى بىردىنبىر دۈشمىنى بولغان كاپىرلارغا. شۇنىڭدەك بىزنىڭكى بىردىنبىر دۈشمىنىمىز بولغان نېمە ئۇ؟ ھەم دىنىي دۈشمەن، ھەم مىللىي دۈشمەن، ھەم ۋەتەنىي دۈشمەن، ھەم زالىم، ھەم تاجاۋۇزچى بولغاندىكىن، قاتمۇ قات نېمىمىز بار؟ بىزنىڭ دۈشمىنىمىزچۇ بار. بىز ئەمدى بۇ ئىشلارنىڭ ئۆزىنى ئىمكان بار مانا ھەر ۋاقىت ئۆزىدە ھەر تەرەپتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ تەييارلىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. شۇ ئىش بولمىغانلىقتىن ئاندىكى زېمىننى تارتىپ قويۇپ بولمىشەكچۇ نېمە قىلدۇق ئەمدى؟ سۈرگۈن بولۇپ چىقتۇق. ۋەيران بولدۇق. مۇشۇ سۈننەتكە ئەمەل قىلغان بولساق، ئۇنداقچۇ بولمايتتى. بابۇن قىسسەتۇ ئىسھاق ئىبن ئىبراھىم ئەلەيھىمۇسسالام دەيدۇ. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى بولغان ئىسھاقنىڭكى قىسسە ھەققىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى باشلىق ئەكەلدى، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن ھەم لۇت ئەلەيھىسسالامنىڭ گېپىنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى گېپىنى قىلدى. ئىسھاقمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بالىسى. ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئالدىنقى بابتا ئۆتكەندەك، مانا يەمەندىن كەلگەن، يەمەندىن كەلگەن جۇرھۇم قەبىلىسىدىن بىر ئايال ئېلىپ، بىر بۇ ئايالنى توي قىلىپ، ئۇ ئەرەبلەر شۇ يەردە بارلىققا كەلگەن دېدۇق. ھەم ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مىسىردىن مانا ساررىگە ھەدىيە قىلىپ بېرىلگەن مانا مىسىرلىق ئاپىسى بولغان بۇنىڭ نېمىسى بالىسى. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ساررىنىڭكى ئۆزى توي قىلىش، نېمە، تۇغۇشتىن بۇرۇن. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا سارى بىلەن ئىككىسىدىكى ئارىلىقتىكى پەرق بۇ 30 ياش ئەتراپىدا ئىكەن. 30 ياش ئەتراپىدا ئىكەن. 30 ياش ئەتراپىدا بولغاندىكىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام 120 ياش كىرگەن ۋاقتىدا، ساررىنىڭكى ئۆزى 80، 90 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە، بۇ يەردە ئاندىن كېيىن بۇ ھېلىقى لۇت ئەلەيھىسسالامغا، نېمە قىلغان، ھېلىقى پەيغەمبەرنىڭ خوش بېشارىتى بىلەن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغۇلىدۇ. تۇغۇلغان ۋاقتىدا بەزىلەر دەيدۇ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا 10 يىل پەرق بار. يەنى 10 ياش چوڭ ئىسمائىل، ئىسھاق 10 ياش كىچىك دەيدۇ. بەزىلەر ياق، ئۇنداق ئەمەس، ئانچە پەرقىچۇ يوقتى دەيدۇ. ئەمدى ھاجەرنىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالامنى تۇغقاندىن كېيىن ئالدىنقى دەرسىمدە دېگەندەك، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ساررىنىڭكى ئۆزى بىر ئايال بولۇش سۈپىتى بىلەن بۇ سەل كۈنلەپ قالىدۇ. كۈنلەپ قېلىپ، ۋاي، ئۇ مۇشۇنداق قىلىپ ئەكەتتى، نېمە قىلدى دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن مانا ھاجەرنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ قۇچىقىدا بالىنى كۆتۈرۈپ، ئۈچەيلەننى، ئىككىيلەننى، ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇ مەككىگە ئەكىپ قويدى ئەمدى. بۇ. ئەمدى ئىسھاق ئەلەيھىسسالام. ئىسھاق ئەلەيھىسسالام مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ساررەدىن بالىسى بولغاندىكىن، ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇنىڭكى بالىسى ياقۇپ. مانا ھازىرقى يەھۇدىيلارنىڭكى ئەسلى چوڭ بوۋىسى كىم؟ ياقۇپ ئەلەيھىسسالام. ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ 12 بالىسى بولۇپ، يەنى تۆت ئايالىنىڭكى ئۆزىدىن 12 بالىسى بولغان. شۇ 12 بالىسىنىڭكى ھەر بىرسى ئالاھىدە جىق، ئۇنىڭكى پۇشتىدىن جىق بالا بولغان بولۇپ، شۇ ئىسرائىلنىڭكى قەبىلىسىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا 12 قەبىلە بولغان. ھەر بىر قەبىلىنىڭ ئۆزى شۇ ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بىر بالىسى ئىسمى بىلەن شۇ نېمە قىلغان، ئۇنى ئاتىغان. ئەمدى ئۇ ئاتاشتا ئۇنىڭدىكى بىر، ئۇنىڭكى بىر ئوغلىنىڭ ئىسمى ياھۇزاتى. كېيىن قالغانلىرىنىڭكى ئىسمىسى ئۇ ئىشلىتىشنى ئەمەل قىلىپ، ئۇنىڭدىكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە يەھۇدىي، يەھۇدىي دەيدىغان مۇشۇ ئادەتچۇ بارلىققا كەلدى. ئەمدى بىز ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ نېمىسى توختىلىمىز. ئىسھاق ئەلەيھىسسالام مۇشۇ 180 ياش ئەتراپىغا كىرىپ، شۇ چاغ ۋاپات بوپتىكەن. بۇنىڭدىكى ۋاپات بولغان جاينىڭ ئۆزى پەلەستىن. پەلەستىن شۇ ۋاپات بولغان. مانا بۇ ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن باردۇر. ئىبن ئۆمەر، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قىلغان نېمە بار؟ رىۋايەتچۇ بار. مانا تۆۋەندە ئۇزاق قالماي كېلىدۇ، يۈسۈپ ئەلەيھىسسالام قىسسىسىدە شۇ يەردە ئۇ گەپنى نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز دەيدۇ. بابۇن. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر. ئاللا تائالانىڭكى ونحن له مسلمون دېگەن ئاللانىڭ نېمىگىچىلىك؟ مانا مۇشۇ سۆزىگىچىلىك دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ گېپىنى قىلدى، ئۇنىڭدىكى ياقۇپنىڭكى گېپىنى قىلماقچى. ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە 12 دانە بالىسى بولۇپ، شۇنىڭكى نېمىسى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى، يەنى يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن جىق ئىش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بالىسىدىن بالىغا ئاشۇنداق مىراس شەكلىدە پەيغەمبەرگە كېلىدىغان ئادەت شۇ بارتى. مانا بولغاندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالامنىمۇ شۇنداق بىر ئۈمىد قىلاتتى. ئۈمىد قىلغاندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئۆزى كىچىك بالىسى بولغاندىن كېيىن، بۇنى ھەم ياخشى كۆرۈش، ھەم پەيغەمبەر بولۇپ قالامدىكى ئۈمىدكە ئاساسەن، بۇ ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام سەل ياخشى كۆرۈپ قالىدۇ. ئەمدى قالغان بالا. قالغانلاردىن كېيىن، ئاشۇ سۈرە قىسسىدە بار، سۈرە يۈسۈپتە. ئۇندىن كېيىن ھەسەت قىلىپ تۇرالماي، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ، مۇشۇ يۈسۈپنى ئاپىرىپ ئۆلتۈرۈۋاتساق، يوقىتىۋاتساق، ئۇ چاغدا ئاتىمىز بىزگە ھەممىسىگە تەرەپتىن ياخشى قارايدۇ، دەپ مۇشۇنداق بىر ئىشنى چوڭ قىلىدۇ. ئەمدى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەيەردە دەيدۇ ئەمدى، ئايا بولدۇڭلارمۇ سىلەر، ھازىر بولدۇڭمۇ ياقۇپ ئەلەيھىسسالامغا، ياقۇپقا ئۆلۈم ھازىر بولغان ۋاقتىدا. ئۆلۈم ھازىر بولغان ۋاقتىدا. مانا شۇ ۋاقىتتا دېگەن ئىدى ياقۇپ ئۆزىنىڭ بالىلىرىغا، 12 دانە بالىلىرىغا نېمە دېگەن؟ مانا ياقۇپ ئەلەيھىسسالام باشتا يۈسۈپ ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە كېتىدۇ. كەتكەن ئۇ يەردە ۋەزىر باشلىق بولىدۇ. ۋەزىر بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بىر قانچە قېتىم كېلىدۇ. كەلگەن ئەڭ ئاخىرقى قېتىم ئاندىن كېيىن سىزنىڭ ئاتاڭلار، ئاكاڭلار، بالىۋاقاڭ دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە پەلەستىندىن مۇشۇ مىسىرغا بارغان 40-50تەك شۇ ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرى، ئاللىرى شۇ باردىكەن. بارغاندىكىن بۇلار شۇنچىلىك ئادەم. شۇ بىلەن ئۇلار ئۇ يەردە كۆرۈشىدۇ. ياقۇپ، مانا يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەردە پادىشاھ بولىدۇ. ئۇندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ. يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭكى پۇشتىدىن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى زامانى كەلگۈچە بولغان ئارىلىقتا 200-300 يىل بولىدۇ. شۇ جەرياندا ئاندىن كېيىن بۇلارنىڭكى سانى بەك ئاۋۇپ كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە پىرئۆن پادىشاھسى دېگەن پىرئۆننىڭ پادىشاھسى بۇ يەردە ئاندىن كېيىن بۇنى سان ئاۋۇۋەرسە دەپ ئۇنىڭ ۋەزىرلىرى قوپۇپ، بۇنىڭكى ھازىر مۇشۇنداق سېنىڭكى بەزى ئادەملەر چۈشىدە كىرىدۇ. كىرىپ سېنىڭكى پادىشاھنى يوقىتىۋاتىدىكەن دەپ، مۇشۇنىڭ ئىچىدىن چىقىپ قالىدىغان ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىن بۇنى كۈچكە يېتىپ، شۇڭا بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدىن تۇغۇلغان ئوغۇل بالىنى ھەممىنى ئۆلتۈرىدۇ. كىم تۇغۇلسا شۇنى ئاپىرىپ ئۆلتۈرگەن گەپ. ئۆلتۈرگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مىسىرلىقلار بۇ يەردە ئەرز قىلىپ، ھەي پىرئۆن، بىزگە ھازىر بۇنى ئۆلتۈرۈۋاتساڭ خىزمەت قىلغان ئادەم يوق. ئۇنى قانداق قىلىمىز دېگەندە، ئۇنداق بولسا بىر يىل تۇغۇلغان ئۆلتۈرىلى، يەنە بىر يىل ئۆلتۈرگەننى تۇغۇلغان ئۆلتۈرمەيلى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇ جەرياندا ئاندىن كېيىن بۇلار ئاشۇ يەردە قېلىپ، 200-300 يىل ئاشۇ يەردە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئۇ يەرنى قۇتقۇزۇشقا، ئۇ يەھۇدىيلارنى مىسىرنىڭ پىرئۆننىڭ زۇلۇمىدىن قۇتقۇزۇشقا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. مانا ياقۇپ ئەلەيھىسسالام ئاشۇ ۋاقىت ئۆزىدە ئۆزى ئۆلۈم، يەنى سەكرات چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى بالىلىرىنى يىغىپ ئەكىپ، ئۆزى ئۇ يەردە نېمە ئالىدۇ؟ ۋەسىيەت قىلىپ ۋەدە ئالىدۇ. ۋەدە ئېلىپ نېمە دەيدۇ؟ ھەي بالىلىرىم، مەندىن كېيىن ھەرگىز ئاللاغا ئىمان كەلتۈرۈپ، ھەرگىز شېرىك كەلتۈرۈپ ئۆلمەڭلار، ئۇنداق قىلماڭلار دېگەندىكىن، ۋاي شۇنداق قىلىمىز، سېنىڭكى ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، مۇشۇ سېنىڭكى ئىلاھىڭ بولغان، بىز ئۇنىڭغا قەتئىي ئىبادەت قىلىمىز، ۋە نەھنۇ مۇسلىمۇن. بىز ئۇنىڭغا قەتئىي نېمە قىلىمىز، ئۇنىڭ ئۈچۈن ئىشىنىمىز. ئۇنىڭدىن سەن خاتىرجەم بولغىن، دەيدۇ. دېگەندىكى مۇشۇ ۋەدە، مۇشۇ مىساق، مۇشۇ ئەھدى ياقۇپ ئەلەيھىسسالام بىلەن قىلىشقان بۇ ۋەدە. ۋەدە بولغاندىكى بۇ ۋەدىنىڭ ئۆزىگە بۇ ئەمەل قىلماي، شۇنىڭ بىلەن بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلدى ئۇلار؟ مانا يۈزىدىكى، مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرگەن شۇ يەھۇدىي دىنى دەيلى ھازىر، يەنى ئىسلام دىنىغا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى بۇزۇپ، مۇشۇنداق ئۇنىڭغا زىت ئىشلارنى قىلىپ، مۇشۇنىڭ نېمە قىلىپ كەتتى؟ ئۇلار ۋەيرانچى بولۇپ كەتتى. خاتالىق كەتتى. مانا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، دېيىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مەن ئەكرەمۇن ناس. ئادەملەرنىڭ ئۇلۇغى كىم؟ دەپ سورىلىپتۇ. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ئۇلارنىڭكى ئەڭ ئۇلۇغلىرى، ئۇلارنىڭ ئەڭ تەقۋا بولغانلىرىدۇر. كىم تەقۋا بولغان بولسا، بىزنىڭ ئىسلام دىنىمىزدا بىز ئۇنى رەسمەن ئۇلۇغچۇ دەيمىز. ھەر نەرسىنىڭكى بېشىدىچۇ، ئۇچۇ بولىدۇ. ئەمدى تەقۋا دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە خاتا چۈشىنىۋېلىقلىق ھەم خاتا ئەمەل قىلىۋېلىقلىق. بۇ يەردە تەقۋا دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى پاسسىپ، ئۇنىڭدا بىتەرەپلىمە، مۇشۇنداق ھېلىقى ئىشنى قىلمايدىغان، پەقەت ئۆزىنىڭ ئىشى بولىدىغان مۇنداق بىر شەكىلدىكىنىڭكى ئۆزىنى بۇنى تەقۋا دەپ دېيىۋېلىقلىق. قاراپ باقسا، بۇ مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى پۈتۈن قالغان مەۋجۇداتنىڭ ئالدىدا مۇسۇلمانلارغا بىر سىمۋول. سىمۋول بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىش بىلەن مۇسۇلمانغا لايىق بىر ئىشنى قىلماي، ھېلى گەپ قىلسا گەپنى ئوڭشاپ قىلالماي، كىيىم كىيسە ئەسلى ئۇ قىلالماي، ھەممە ئىشتا گەپنى ئەسلى توغرا قىلالماي، مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن تەقۋا دەپ تۇرۇپ ئۆينىڭ بىر بۇلۇڭىغا كىرىۋېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىنى يالغۇز ھالەتتە تەقۋا دەيدىغان ئىش شۇ چىقتى. ئەسلى تەقۋا دېگەن، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى بۇيرۇغان ئەمەللىرىنىڭكى ھەممىسىنى ئۆزى كۈچى يەتكەن قەدەر، ئۆزىنىڭكى شەخسىيىتى، ئائىلىسى، جەمئىيىتى، ئىنسانىيەتكە، كائىناتقا پايدىلىق بولغان نەرسىلەرنى ھەممىنى ئامال بارچە ئۇنى قىلىش. زەرەر بولغان ھەر قانداق نەرسىلەرنى ئۆزىگە، ئائىلىسىگە، پۈتكۈل كائىناتقا، ئىنسانىيەتكە زەرەر، زىيان بولغان نەرسىنىڭكى ھەممىدىن نېمە قىلىش، ئۇنى يېنىش. مانا بۇنىڭكى ئومۇميۈزلۈك مانا مۇجەسسەملەشكەن نەرسە ئۆزى ئەسلىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا بۇ تەقۋاچۇ بولىدۇ. لېكىن كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى سىمۋولى ئۆزگىرىپ، شۇڭا تەقۋا دېگەن گەپنى ئۆزى پەقەت شەكلىي جەھەتتىن مۇشۇنداق مانا ئۇنىڭ سىمۋولىنى ئۆزىگە نامايان قىلىپ، ئۇنىڭكى مەنىۋى ۋە روھىي تەرەپتە بولغان ئىش بىلەن كارى يوق. ئاندىن كېيىن يا بىر تەرەپلىمە يا قىلىۋالىدۇ، يەنە بىر تەرەپ قېلىپ قالغان. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن تەقۋا دەۋالغان، بۇچۇ مۇشۇنداقچۇ ئىشچۇ چىقىپتۇ. بۇچۇ ئەمەس. ئەگەر ئىسلام دىنىمىزدا تەقۋا بولغان كىشىنىڭ ئۆزى ھۆرمەتلىك ئۇلۇغ بولغان بولسا، نېمە ئۈچۈن ھازىرقى دەۋردىكى مانا مەن تەقۋا دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ خار بولىدۇ. نېمە ئۈچۈن خار بولىدۇ؟ يەنى دېمەك، شۇلارنىڭكى تەقۋا دەۋاتقان ئىشنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن قۇرئان ھەدىسكە ئاساسەن تەلەپ قىلىۋاتقان تەقۋا بىلەن ماسلاشماقلىق. ماسلاشمىغاندىن كېيىن شۇڭا بۇ نېمە چىقىقلىق ئۇ يەردە؟ مانا تەتۈر تاناسىپچۇ چىقىقلىق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تەقۋانىڭكى مېۋىسى ئۇ ئادەمدە ۋە شۇنداق ئائىلىسى ۋە جەمئىيەت، ئىنسانىيەتتە كۆرۈلمەكلىك. كۆرۈلمىگەندىن كېيىن مەن تەقۋا بولدۇم دەپ بىر ئىشنى قىلىۋالغان، شۇنىڭغا كەلمىگەن قالغان ھەممىسى يوق چىقىرىۋالغان ياكى بىر ئىشنى قىلىۋالغان يا ئۇنىڭغا لايىق، يا مۇسۇلمانغا لايىق، مۆمىنگە لايىق بىر ئىشنى قىلالمىغان. ئەسلى بۇ ئىمكان بار. شۇنداقچۇ ئىمكان بار. شۇنى ئەسلىچۇ بىلالمىغان، ئاڭسىز، سەۋىيەسىز. مانا بۇ ئىلمى يوق، مۇشۇنداق جاھىل، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزىمۇ تەقۋا دەپ كېلىۋالغان. دۆت دەرەك مۇشۇنداق ئادەمنى قىلىۋالغان، شۇنىڭ بىلەن ئاندىكى تەقۋانىڭ ئۆزى، ئۆزىدىكى نامايانسى كۆرمىگەن، خارلانغان، ھەتتاكى مانا قالغان كاپىرلارنىڭ ئالدىدا شۇ ئادەمنى تۇتۇپ قىلىپ، ئىسلام دىنىمىزنى ھاقارەت دەيدىغان، كەمسىتىدىغان مۇشۇنداق ئىشلارغا نېمە بولۇپ قالغان، سەۋەبچى بولۇپ قالغان. بۇ تەقۋامۇ؟ تەقۋا ئەمەس، لەقۋا. دېگەندىكىن، ئىسلام دىنىمىزدە بىرسى تەقۋا بولۇش، يەنە بىرسى نېمە بولۇش؟ ئىلىم بولۇش. چۈنكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ پەرىشتەنى تازىم قىلىپ ھۆرمەت بىلدۈرۈشكە بولغان سەۋەب نېمە؟ ئىلىم. ئىلىمچۇ بۇ. ئىلىمسىز ئادەمنىڭ ئۆزى بۇ نېمە بولمايدۇ، ئۇ تەقۋاچۇ بولمايدۇ. يەنى بۇ يەردە دىنىي ئىلىم دېگەن، يەنى ئىلىم دېگەن بۇ نېمە؟ دىنىي ئىلىم. كىمدىكى دىنىي ئىلىم، ئاللانىڭكى ئىلمى بولغان قۇرئان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلمى بولغان سۈننەت بولغان ئىلىم ۋە ئەمەل ئىككىسى رەسمىي مۇجەللەتسە، تەقۋا بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن بۇ تەقۋانىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئۆلچىمى بولغان بولىدۇ. دېدىلەر ئۇلار، يا ئاللانىڭ رەسۇلى، پەيغەمبىرى، بىز مانا بۇنىڭدىن سورىمىدۇق سىلىدىن دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئادەملەرنىڭكى ئەڭ كاتتىسى يۈسۈپ، ئاللانىڭ پەيغەمبىرىمۇ يۈسۈپتۇر. ئۇ يۈسۈپ بولسا، مانا ئاللانىڭ پەيغەمبىرى بولغاننىڭكى ئوغلى، ئۇ ئاللانىڭ پەيغەمبىرى بولسا، ئاللانىڭكى پەيغەمبەرنىڭكى نېمىسى بولغان بولدى؟ مانا ئاللانىڭ پەيغەمبەرنىڭ ئوغلى. بۇ بولسا يەنە ئاللانىڭ پەيغەمبەرنىڭ ئوغلى ياقۇپنىڭكى ئوغلى. ياقۇپ بولسا خەلىلۇللا بولغان ئىبراھىمنىڭ ئوغلى، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئەمەس، مۇشۇنى سورىدۇق. بۇنى سورىغان ئەمەس بىز، بۇنى سوراپ بولمىدۇق دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئانداق بولسا، فعن معادن العرب تسألوني، ئەرەبنىڭكى كانلىرىدىن سورامسىلەر مەندىن؟ دېدى. يەنى ئەرەب مىللىتىنىڭكى نېمىسىدىن، ئۇنىڭكى ياخشى بولغان كىشىلەردىن سورامسىلەر؟ بۇ ئەرەب مىللىتىنىڭكى ياخشى بولۇشى ئەسلى تەبىئىتىدە بار. قانداقكى كاننىڭ ئۆزى، مانا، يەرنىڭكى تەھتىدە بولۇپ، ئۇنىڭدا ھەر خىل كانلار بولغاندەك، ئەرەب مىللىتىنىڭكى ئەسلى تەبىئىتىدە بىر ياخشىلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىچۇ بار. بۇ نېمە دېدى پەيغەمبەر ئۇنى مەئادىن دەپ ئاتىدى. ئەرەبلەرنىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاللا ياراتقان ۋاقتىدا بىر خىل ياخشىلىق بار. شۇ ياخشىلىق شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇنىڭكى ئىچىدىن، شۇنىڭ ئىچىدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەرنى ئۇ يەردىن چىقاردى. شۇنىڭدەك مانا ئۆزىنىڭكى ئەڭ مانا نېمىسى بولغان، ياخشى ئادىمى دەپ تاللىغان مۇھەممەد ئەلەيھىسسالامغا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان نېمىنى، ۋەھىينى چۈشۈردى. مۇھەممەد ئەلەيھىسسالامنى پۈتۈن ئىنسانىيەتكە مېنىڭكى ئەمرىمنى، پەرمانلىرىمنى ئىجرا قىلىشقا سىمۋولى. سىلەر بۇنىڭغا ئەگىشىڭلار، شۇ ئادەم قىبلە قىلىڭلار، شۇ ئادەم نېمە شۇنى قىلىڭلار دېدى. يەنى دېمەك، مۇشۇ ئەرەبلەرنىڭكى ئەسلى تەبىئىتى بىر ياخشىلىق بار. دېگەندەك بۇنىڭدا شۇنداق بىر يامانلىق بار. لېكىن بۇنى قارىغان ۋاقتىدا بۇنىڭكى ياخشىلىقى كاندەك. كاننىڭ ئىچىدە ئەنە ھەر قىممەتلىك كانلار بار، ناچار نەرسە بار، ئوبدان نەرسە بار، بۇنى بار. ئۇنداق بولغاندىكىن ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىمۇ شۇنداقچۇ بار. پەيغەمبەر مۇشۇنچە ئوخشاتماقچى. ئوخشىتىپ مۇشۇنى سوراۋاتامسىلەر؟ يەنى ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە ياخشى ئادەم كىم دەيمىز؟ دەپ شۇنداق. بۇنىڭ دېگەنلىكتىن ھەرگىز ئەرەب مىللىتىدىن باشقا بولغان مىللەتنىڭكى ئۆزى پەس دېمەكچى ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ پەس دېمەكچى ئەمەس. مەسىلەن، بۇ گەپنى قىلساق، ھازىرلا ئۇيغۇر مىللىتى يوق. ئۇيغۇر مىللىتىمۇ كاتتا. چۈنكى بىز شۇ مىللەتتىن كەلدۇق. ئەمدى بۇ دىنىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ ئۇلۇغلۇق. بۇ نېمە؟ مۇقەررەر. بۇنداق دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ھەرگىز قالغان مىللەتنى ئۆزى پەس، خار دېمەكچى ئەمەس. بۇنى ھەممىنى ئوخشاش ئاللا نېمە قىلدى؟ ياراتتى. مەسىلەن، بىزنىڭكى بەدىنىمىزنى ئاللا تائالا ھەممىنى شۇ ياراتتى. بىزنىڭ بەدىنىمىزنىڭكى ئىچىدە ئەڭ كاتتا ئەزا، نورمال ئەزا، ئەڭ پەس ئەزا بار. ھەتتاكى ئۆزىمىزنىڭكى بەدىنىدە تۇرۇپ، ئۆزىمىز سەسكىنىدىغان جايلار بار. ئۇنى كۆزگە ئىلمايدىغان، مەسىلەن، ئادەمنىڭكى ئارقا تەرىپى سۆڭگەچ، ۋاي پۇتۇمنى قىلاي، مانى قىلاي، ئانداق قىلاي دەپ ئاشۇنى دەيمىز. دېگەننىڭ ئۆزى ئۆزىنىڭكى بەدىنى. بۇ يەردە ھەرگىز بۇنى خارلاش نېمە ئەمەس، ئادەت شۇنداق شەكىللەنگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ھەممىسى ئاللانىڭكى قۇلى بولۇپ، شۇنىڭكى ئىچىدە جەزمەن ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بۇ ئېنىق. قانداقكى بەدىنىمىزنىڭكى مانا 300 نەچچە پارچىنىڭكى ئۆزى تەركىب تاپقان بىر بەدەن بولغاندىكىن، ھەر بىر بەدەن، ھەر بىر ئەزانىڭ ئۆزىگە چۈشۈپ بىر خىزمىتى بار. ھەرگىز قوپۇپ، ما باش قوپۇپ، پۇتىمىزنىڭ سىنچىلاپ پۇتىغا قاراپ، سەن دېگەن خار، سەن مېنى ئاشتاق كۆتۈرۈپ، مۇشتاق ئېزىپ سېنى مۇشتاق قىلىۋاتىمىز دېمەيدۇ. ھەم بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى ئۇنداقچە چۈشەنمەيمىز. ئۇنىڭمۇ چۈشلۈك بىر خىزمىتى بار. قانداقكى باشنىڭمۇ، كۆزنىڭمۇ، قۇلاقنىڭمۇ شۇنداق مۇھىم ئەزانىڭ خىزمىتى بولغاندەك دەپچۇ چۈشىنىمىز. چۈشەنگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى خىزمىتىنى ئىجرا قىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئۆزىنىڭكى ۋەزىپىسى قان بولىدۇ. يەنى بۇ يەردە ئوبدان ياخشى كىم خىزمەتنى جىق قىلسا، مانا كىم خىزمەتنى جىق قىلسا، خەققە مەنپەئەت يەتكۈزىدىغان ئىشنى جىق قىلغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئەڭ كاتتا كىشى بولغان بولىدۇ. قانداقكى ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانىيەتكە يەتكۈزگەن پايدىنىڭكى مانا ھەد ھېسابسىزچۇ يوق. قۇرئانىكى مانا قىيامەتكە بۇ نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. بۇ نېمە بىلەن پايدىلىنىدۇ؟ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بىر ئىنسان ئۈچۈن، بىر مىللەت ئۈچۈن مانا ئۇنىڭكى ئوخشايدىغان، ئالدىغا ئۆتىدىغان بىر مەنپەئەتلىك نەرسىچۇ يوق. مانا بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مانا مۇھەممەد ئەلەيھىسسالام بىزگە نېمە قىلىپ كەلدى؟ ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن يەنە دېمەك، مانا مۇشۇنداق ياخشىلىقنىڭ ئۆزى شۇ دىننىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئەكەلگەن دىننىڭ نېمىسى بىلەن، سەۋەبى بىلەن بولدى. سەۋەبى بىلەن بولغاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە مانا دىنىي تەرەپتىن ئۇ نېمە بولغان بولىدۇ؟ كاتتىچۇ بولغان بولىدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر. دېدىلەر ئۇلار، ھە، مۇشۇ سورايمىز دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر. ئۇنداق بولغان بولسا، سىلىنىڭكى ياخشىلىقىڭلار جاھىلىيەتتىكى. ئىسلام دىنىغا مانا كىرىشتىن بۇرۇن سىلەر نېمە قىلدىڭلار؟ ئۇ جاھىلىيەت دەۋرىدى. جاھىلىيەت دەۋرىدىكى كۇپۇر دەۋرى. چۈنكى ئىسلام دىنىمىزدىكى، ئىسلامدىن باشقا بولغان جەمئىيەتنىڭكى ئۆزىنى كۇپۇر جەمئىيەت ھەم نادان، ئەقىلسىز، ئۇ قارا قورساق، ھېچنېمە بىلمەيدىغان مۇشۇنداق جەمئىيەت دەپ ئاتايمىز. بىزنىڭ دىنىمىز شۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم مەدەنىيەتلىك، ئەقىللىق، ئىلىمدار بولغان بولسا، ئىلمىي سەۋىيەسى يۇقىرى بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى ئوبدان يەرگە، ئۇ ئادەمنى دۇنيا ھەر قانداق ۋاقىتتا ياخشى يەرگە يېتەكلەيدۇ. نېمە قىلىدۇ؟ يېتەكلەيدۇ. ھەم ئەقىلمۇ شۇنداق قىلىدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ نېمىگە كېلەلمىدى؟ ئۇ ياخشى نەرسىگە يېتەكلەپ باشقۇرۇپ ئاپىرالمىدى. شۇ ئادەمنىڭكى تەپەككۇر قىلغان نەرسە كېرەكنى مۇسۇلمانلاردىمۇ بار. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئەقىل تەپەككۇرى ئويلىنىپ، جەزمەن ما كائىناتنى ياراتقان بىر زاتچۇ باركەن، بىكۈچ باركەن دەپ ئۇنى ئېتىقاد قىلدى. بۇ نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئەگەشتى. ئەگەشكەندىن كېيىن يەنە دېمەك، مالى نېمە قىلمىدى؟ بۇنىڭغا ئەگەشمىدى. ئەگەشمىگەندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئۆزى بىلگەن، ئۆزى شۇنداق بىر نەرسە بار دەپ ئاش ئىشارەت قىلىپ تۇرغان ئاش كۆزىگە ۋە قۇلىقىغا ئۇنىماي، مانا ئۆز ئىختىيارى بىلەن بۇچۇ، ئىلاھچۇ يوق، ئىسلام دىنى خاتا، ئۇ دېگەن ھازىر جەمئىيەت ماس كەلمەيدۇ، دەپ تىللاپ، ھاقارەتلەپ مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن يەنە دېمەك، ھازىرقى سەۋرنىڭ ئۆزىدە مانا بۇ ئىلىم-پەننىڭكى، مانا ماددىي ئىلىمنىڭكى، ئىلىم-پەن بولغان بۇنىڭ تەرەققىي قىلىشى، بۇنى ھېچقانداق ۋاقىتتا ئىنساننى بىر مەدەنىي ئىنسانلىق ھالەتكە ئەكېلەلمىدى. ئەمما قانداق بولدى بۇ ئىلىم؟ بۇ ئىلىمنىڭ ئۆزى ياۋايى مۇشۇ چۆل جەزىرىدىكى مۇشۇ يىرتقۇچ ھايۋانغا ئوخشاش. بۇ ئىلىمنىڭكى ئۆزى كىمنى، مانا قانداق پايدا ئېلىش، كىمنى قانداق ئىدارە قىلىش، قانداق زۇلۇم قىلىش، ئۆزى قانداق ياشاشتىن ئىبارەت بولغان بىر شىر، بىر يولۋاسنىڭكى خۇيىنى ئەكىپ قويدى. كىم يامان بولسا ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ھەق ناھەق دەيدىغان ئىش يوق. ئۇنى بۇزاق قىلىپ، مۇشۇ ھالەتكە ئەكىپ قويدى. ئەكىپ قويغاندىن كېيىن يەنە دېمەك، ھازىرقى ئىلىمنىڭكى ئۆزى ئىنسانغا مەنپەئەتلىك بولغان نەرسە ئەكېلەلمىدى. توغرا، ئۆزىگە ياخشى، ئۆزىنىڭكى شەخسىي تۇرمۇش بىر نەرسىلەرنى ياخشى قىلدى. ئۇنى چاتاقچۇ يوق، ماددىي تەرەپ. لېكىن ئىنساننى ئىنسان قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى ھەرگىز ماددا ئەمەس. ئۇنى ئىنساننى ئىنسان قىلىپ، ئۇنى يۇقىرى دەرىجىگە كۆتۈرىدىغان نەرسە ئۇنىڭكى ئاڭ سەۋىيىسى، ئۇنىڭكى مەنىۋىياتى، ئۇنىڭكى روھىياتى. مانا مۇشۇ. چۈنكى بۇ نەرسە ھايۋاندىچۇ يوق. بولمىسا ھايۋاندا مانا ماددىسى بولغان جىسىم ھەممىسى ئوخشاش. ئۇچۇ بۇ يەردە ئىتتىپاق. لېكىن ئىنسان بىلەن ھايۋاندىن ئىبارەت بولغان نەرسە ئۆزى ئىنساندا روھ بولۇپ، ئۇنىڭدا ئىلىمدىن ئىبارەت بولغان نەرسە قىلالايدىغان ھەم ئۇنى تەپەككۇر قىلغان بىر خۇسۇسىيەت بار. لېكىن ھايۋاندىچۇ يوق. ئۇندىن ئايرىپ تېخىمۇ يۇقىرى قىلىش ئۈچۈن مانا ئىنساندىكى روھىيەت، مەنىۋىياتنى رەسمىي كۆتۈرىدىغان ئەخلاقلىق ۋە ئىلمىيلىك بولۇپ، ئۆز ئوتتۇرىدا مېھرىبان، مۇشۇنداق چىقىشىپ ئۆتىدىغان، مۇشۇنداق بىر-بىرسى ھەمكارلىشىپ ئۆتىدىغان مۇنداق بىر ھالەتكە ئەكېلىش. بۇ دۇنيانىڭ ئۆزى ئۈچۈن ھېچقانداق نېمە قىلماسلىق، ئۇنى ۋاسىتە قىلىش تۇرمۇشنىڭ. بۇ نەرسىگە ئەكېلەلمىگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئىلىمنىڭ ئۆزى ئۇ ئادەمنى رەسمىي نېمىگە ئەكېلەلمىدى، يەنى توغرا يولغا باشلالمىدى. باشلالمىغاندىن كېيىن، بۇ ھالەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىكى پۈتۈن دۇنيانىڭكى ئەھۋال جارىيەتتى، ھازىرمۇ شۇ ھالەتكە. ئەمدى ھەممە ھالەت شۇ، چۈنكى نېمىشقا؟ چۈنكى دۇنيانى ھازىر باشقۇرۇۋاتقان كۈچ كاپىر. ئىسلام قولىدىن چىقىۋەتتى، 150، 200 يىلغا يېقىن بولدى. چىقىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ دۇنيانىڭ ئومۇميۈزلۈك ئەھۋالىنىڭ ئۆزى بۇ جاھىل بىر ئېقىمنىڭكى تەھدىتىگە كىرىپ قالدى. ھايۋان. كىمنىڭ كۈچى بارسا ئۇرىدۇ ئەنە. ئىنسان دېگەن يوق. ئاغزى ئۆزى دەۋاتقان دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دەيدىغان، مانا ئىنسانلىق ئۇنداق، ئانداق، مۇنداق دەيدىغان داۋاقنىڭ ئىشى يوق. ھازىر كۆرۈۋاتىمىز يەنى. بۇ قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى كىشىلەرنى زەرەر دەپ قارىغان بولسا، ئۇنىڭكى ياخشى-يامانلىقىغا قارىماستىنلا ئۆلتۈرۈۋاتىدۇ. قانداقكى، مانا ئاشۇ يولۋاس ۋە ئۇنىڭدىن باشقا ھايۋان، ئېيىق، ئۇنىڭدىن باشقا يىرتقۇچ، گۆشخور ھايۋانلارنىڭ ئۆزى شۇنداق قىلىدۇ. ئۇنداق قورسىقى ئېشىپ كەتكەن ھاماناملار، ئۇنى يېگۈسى كەلگەن ئادەملەر بۇ ھامانام ئۇ ھېچقانداق نەرسە قالمايدۇ. ئاي، شۇنى يېتىش ئۈچۈن ئۇنى ئۇرىدۇ، ئۇنى يەيدۇ، ئۆلتۈرىدۇ، شۇڭا مەقسىتىگە يېتىدۇ. بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزى ئۈچۈن مۇشۇنىڭ ئۈچۈن ئۇنى قالدى، يېتىپ قالدى. ئەمدى شۇڭا بۇنى دەيمىز، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزى جەمئىيەتتە نېمە؟ جاھىلىيەتۇ قەرنىل ئىشرىن. يەنى ئۆتكەنكى ئەسىرنى. 20-ئەسىرنىڭكى جاھىلىيەت دەۋرى دەپ نامچۇ قويغان. ھازىرچۇ؟ جاھىلىيەتى ئىھدا ۋە ئىشرىن. ھازىر 20-ئەسىرنىڭكى مىلادىي بويىچە جاھىلىيەت دەۋرى دەيمىز ھازىر. ھازىر دەيمىز. نېمىشقا؟ ئىنسانلارغا قاراپ باققىلى، ھېچقانداق يەردە ھازىر بىر كۈنمۇ ئادەم خاتىرجەم قويمايۋاتىدۇ. كىچىككىنە بىر تالىشىش، تالىشىدىغان بىر نەرسە يوق. ئۆزى ئۆزى ياشىسا بولىدىغان گەپ. ئۇنى قىلمايۋاتىدۇ. مېنىڭكى، سەنمىكى دەپ ئاشۇ قۇرۇق ئابرۇينى تالىشىپ، كىچىككىنە مەنپەئەتنى تالىشىپ، نەچچە ئادەمنى ئۇنىڭ قارشىسىغا قۇربانلىق قىلغۇزۇپ، ئۆلتۈرۈپ، ئۆزى ئازراق بىر ئادەمنىڭكى مەنپەئەتىگە ھۇزۇر ھالاۋەت ئېلىپ، مانا ئۇنىڭ قارشىسىغا كەلگەن ھەر قانداق ئۆلتۈرۈپ، ھەر قانداق بولسا مۇشۇنى چوقۇۋاتىدۇ. بۇ ئەينى نېمە ئوخشىدى؟ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى بىر بايابانىغا ئوخشاپ قالدى، مانا يەر شارى. ئەمدى جاھىلىيەت دەۋرىدىكى سېنىڭ ئىچىڭدىكى ياخشىڭلار. يەنى جاھىلىيەتتە ياخشى ئادەمكەن، ئەقلى، يەنى خەققە ئېھسان، خەير ئېھسان قىلغان، نېمىسى ماقۇل دەيدىغان. مانا بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ ئىسلام، مۇسۇلمان بولغاندىكى بۇ ئادەم ياخشى بولىدۇ، ياخشى دەپ ھېسابلايمىز، شەرتى بار. ئۇ قاۋۇ ئىزا فەقىھۇ. قانداق بولسا، ئۇ ئادەم چۈشىنىدىغان بولسا، بىلىدىغان بولسا دېمىدى. بىلىش بىر گەپ، چۈشىنىش بىر گەپ. ئاڭلاش بىر گەپ، ما تۈرۈڭ دېگەن بويىچە. بۇ ئىككىسى ئىككى مەسىلە. بىلدى دېگەن گەپ نېمە بولدى بۇ؟ بىلدى دېگەن گەپ ئوقۇپ كەسىپ قىلىش ئارقىلىق قۇلىقىدا ئاڭلاپ، كۆزى كۆرۈپ مۇنداق بىلدى. ئۇ بىر گەپ. لېكىن بىلگەندىن كېيىن ئۇنىڭ راست ئىكەنلىكىنى، ئۇنىڭ ماھىيىتىنى چۈشىنىش، ئۇ بىر ئىلىم. بۇ ئىلىمنىڭ ئۆزى ھەممە ئادەمگىچە بولمايدۇ. مانا شۇ مۇجتەھىد، كاتتا ئالىملارغا بولىدىغان گەپ. ھازىرقى دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ئىلىم ئاشكارا بولدى. يەنى دىنىي ئىلىم ھەممىسى ئاشكارا بولۇپ كەتتى. مانا 30-40 يىلنىڭ ئالدىدا، مەسىلەن، ئۇنداق بىر ئاشكارىچۇ ئەمەستى دۇنيادا، يا 50 يىلنىڭ ئالدىدا. ھازىرچۇ، ماشائاللا، مانا ھەر مىللەت دېگەندەك، ئەمدى بىزنىڭكى ۋەتىنىمىزنى، مانا خەلقىمىزنى ئاشتاق ئەتراپى قورشاپ، ئېزىپ، ئاشتاق قىلسىمۇ، لېكىن ئۇلار شۇ ئىنتېرنېت ئىشلەتسىلا، ھەم ئۇنى قورقماي، ھەم شۇنىڭدەك چەت ئەلدىكى ئۇيغۇرلىرىمىزغا نىسبەتەن بۇرۇن بىلمىگەن ئىلىمنىڭكى ھەممىسى دىنىي تەرەپتە ئاشكارا بولۇپ كەتتى. ھەممە نەرسە ئۇيغۇر تىلىدا بار. تەرجىمە قىلىنغان كىتاب، يېزىلغان نېمە، كىتاب، تەشۋىقات، ئاۋازلىق، ئۈنئالغۇ، سۈنئالغۇ. دېگەندەك مۇشۇنداق تەشۋىقاتنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك نېمە بولۇپ كەتتى ھازىر؟ ئەۋج ئالدى. ئاشكارا بولۇپ كەتتى. لېكىن ئاشكارا بولۇپ كەتكەن قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى، ئىلىمنىڭ ئۆزى، ئۇ ئادەملەرنىڭ ئۆزى بەخت-سائادەت تۇرمۇشقا ئۆزىنىڭكى ياخشى تەرەپكە ئېلىپ بارسا بولدى. لېكىن ئۇنداق بولمىدى. شۇنداق بولغانچە، يەنى بىلىملىك ئىنسانلار مۇشۇنداق ئۇستاز تۇتماي، رەسمىي ئوقۇماي، ئۇ يەر بۇ يەردىن ئاڭلىۋالغان ئىلىم جىق بولۇپ كەتكەندىن كېيىن، مانا مۇشۇنداق بولغان ئالىملارنىڭ ئۆزى كۆپىيىپ، ھەر تەرەپتىن ھەر خىل گەپ قىلىپ، ئوتتۇرىسىدا ئىتتىپاقسىز تۇغدۇرۇپ، شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ بۇ ئوتتۇرىدا پارچىلىنىش ئىشى كۆپ چىقتى. لېكىن ئۇ بىلگەندىن كېيىن چۈشەنگەن ئالىملارنى، چۈشەنگەن ئادەم ئۆزى ھەرگىز نېمە قىلمايدۇ، ئىختىلاپ قىلىشمايدۇ. چۈنكى چۈشەنگەن ۋاقتىدا ھەر نەرسىنىڭ ماھىيىتى بىر بولىدۇ. چۈشەنمىگەن ۋاقتىدا ئۇ ئادەم بىلىپ قالسىمۇ، بىلىشنىڭ ئۆزى ھەر خىل شەكىلدە بولىدۇ. بەزى ئوڭ تەرىپىنى بىلىدۇ، يەنە بىرسى تەتۈر تەرىپىنى، يەنە بىرسى ئۈستىنى، يەنە بىرسى كەينىنى. مۇشۇنداق ھەر خىل يەرنى بىلىپ قېلىپ، ئاندىن كېيىن ئۇنى قانداق ئىكەن ماھىيىتىگە بارالماي، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىرسى دەيدۇ، بۇ ئاقكەن دەيدۇ، يەنە بىرسى قارا ئىكەن دەيدۇ، يەنە بىرسى ئۈچ بۇرجەككەن دەيدۇ، يەنە بىرسى تۆت بۇرجەككەن دەيدۇ، يەنە بىرسى ئېگىزكەن، پەسكەن دەپ. مانا مۇشۇنداق ئىلمىي نېمىسى بىلىش تەرىپىدىن بولغان، مۇشۇ تەرەپتىن بەك، ئاندىن كېيىن مۇشۇ تەرەپتىن بولغاندىن كېيىن ئىختىلاپ جىق بولۇپ، ئۇنىڭكى زادى ئانداق بولغاندا بۇنىڭ نەرسە نېمە؟ دېگەن پالان نەرسە دېگەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن قوشۇلۇپ، بۇ نەرسىگە شۇنداق بولدى دەپ چۈشىنىش ھاسىل قىلىۋاتقان ئۇچان، ھە، سىز ئۇنىڭمۇ مۇشۇنداق بىر نەرسە بارتى، بۇنىڭمۇ رەڭگى مانداقتى، بۇنىڭمۇ ئېگىزتى، ماۋۇمۇ شۇ مانداق، ئۇنداق ئوخشاشكەنغۇ، سىز مۇشۇ گەپنى دەپسىز دېسە، ئۇچان ئىشەن بولاتتى. ئۇچان نېمە دەيدۇ؟ ئۇنى بىلمىگەندىكى چۈشىنىشتىن ئىبارەت بولغان، ياق، مەن بىلگىنىم مۇشۇ دەپ تۇرۇۋالىدۇ. يەنە بىرسى قوپچۇ، ئا تەرەپتە چۈشۈپ تۇرۇۋالغان، بۇ مۇشۇنداق تۇرۇۋالىدۇ، ئۇ مۇشۇنداق تۇرۇۋالىدۇ. بۇ ئىلىم ئۇ ئادەمگە نېمە كەلمەيدۇ، ھەم جىق تەرەپتە مەنپەئەت بولسىمۇ، لېكىن بەزى تەرەپتە مۇشۇنداق بولىدۇ. ئەمما چۈشىنىشچۇ بەك مۇھىم. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا «ئاللاھۇممە فەققىھۇ فىددىن» دەپ دۇئا قىلغان. يا ئاللا، مەن ئابدۇللانى سىز دىندا فەقىھ قىلسىلا دېگەن. ھەرگىز ئالىمچۇ قىلمىسا دېگەن. ئەمدى ئەللىمۇ تەۋىل ئەھادىس دېگەن ھەدىسىمۇ بار. ئەمدى يەنە بىرسىچۇ پەقىھ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بابۇن. بۇ بىر بابتۇر. ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة وأنتم تبصرون أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز لۇتنى پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتۇق ئۆزىنىڭ قومىگە. مانا شۇ ۋاقىت ئۆزىدە لۇت ئۆزىنىڭ قومىگە دېدىكى، پەيغەمبەر بىزنىڭ ۋەزىپىسى ئېلىپ، ئايا سىلەر پاھىشە ئىشقا سىلەر كېلەمسىلەر؟ يەنى پاھىشە دېمە سەت ئىش. يەنى ئىنسان تارىخىدا سەت بولغان بىر ئىش. قانداق قىلىش؟ ئەرنىڭكى ئەرگە كېلىش، ئاياللارنىڭ ئاياللارغا كېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەر تەرەپتىن، ئەقلىي ۋە ئىلمىي تەرەپتىن، ھەر تەرەپتىن نېمە؟ سەت ئىش. سىلەر مۇشۇنى قىلامسىلەر؟ وأنتم تبصرون. ۋاھالەنكى سىلەر بۇنى قىلىپ تۇرسا، كۆرۈپ تۇرۇۋاتىسەن. تۇبسىرۇن دېگەندە، ۋاھالەنكى سىلەر بۇنى چۈشىنىسىلەر. يەنى بەسىرەت، يەنى ئەقىل دېگەن مەنىدە. يا بولمايدۇ، سىلەر بۇنى كۆزۈڭ تۇرۇپ، كۆرۈپ تۇرىسىلەر. يەنى كۆزۈڭ تۇرۇپ تۇرساڭكەن، ئوچۇق كوچىلىدا، خەق بار يانىمىزدا ئەگىشلەر ئەگىشىپ كېلىپ، مۇشۇنداق لۇتى ۋە مۇشۇنداق بەتجاۋازلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنى قىلامسىلەر؟ ئەئىننەكۇم لەتەئتۇنە رىجالە شەھۋەتەن مىن دۇنىن نىسا. ئايا جەزمەن سىلەر، مەن ئەر كىشىلەرگە شەھۋەتنى دەپ، شەھۋەتنىڭ جەھىتىدىن كېلەمسىلەر ئاياللار سىز؟ ئەسلىدە ئاللا تائالا ئەر بىلەن ئاياللارنى مۇشۇ ئىشنى نېمە قىلسۇن دەپ ياراتقاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر ئەرگە ئەمەس، ئايال ئايالغا ئەمەس، ئەر ئايالغا، ئايال ئەرگە بولۇشى كېرەك. شۇ چاغ كەلسە، ئاندىن تەبىئەتنىڭ نېمىسى ئۇيغۇن كېلىسىلەر. ئۇنداق كەلمەي سىلەر ئەرنى ئەر بىلەن شەھۋەت، مېنىڭ شەھۋىتىمنى ئادا قىلىمەن، مەن جىنسىي ھەۋىسىمنى ئادا قىلىمەن دەپ ئاياللار كەلمەس، مۇشۇنداق قىلامسىلەر؟ بەل ئەنتۇم قەۋمۇن تەجھەلۇن. بەلكى سىلەر نېمە ئىكەنسىلەر؟ جاھىل قوم ئىكەنسىلەر. نادان، ئەقىلسىز، مۇشۇنداق كىشىلەر ئىكەنسىلەر. دېگەندىكىن، ئاندىكىن لۇت ئەلەيھىسسالام قومى نېمە دېدى؟ شۇ دەيدۇ ئاللا تائالا، فەما كانە جاۋابە قەۋمىھى. مانا لۇت ئەلەيھىسسالامنىڭ قومىنىڭ جاۋابى بولمىدى، پەقەت شۇ بولدىكى، دېدىلەر ئۇلار، ئەخرىجۇ ئالە لۇتىن مىن قەريەتىكۇم. ما لۇتنىڭكى بالىۋاقىلىرىنى، يەنى لۇت بىلەن ئەگەشكەن بىر مۇنچە مۇسۇلمانلار بار. بۇنى سىلىنىڭكى ما يېزىڭدىن چىقىرىۋېتىڭلار. قوغلاندى قىلىڭلار، سۈرگۈن قىلىڭلار. ئىننەھۇم ئۇناسۇن يەتەتەھھەرۇن. جەزمەن بۇ ئادەملەر پاكىزلىقنى تەلەپ قىلغان ئادەمكەن ئەمەسمۇ؟ دەپ زاڭنى قىلىپ. ياكى ئەمەلىيەتتە شۇ، مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، بىر ئىنساننىڭكى ئەر بىلەن ئەرگە كېلىشنىڭكى ئۆزىنى، بۇنى پاكىز دەپ، ئەر بىلەن ئاياللارغا كېلىشنىڭكى ئۆزىنى پاسكىنا دەپ، بۇنى مەينەت دەپ دېيىشى دېمەك، بۇ ئىنسانلارنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاڭ سەۋىيەسى قانداق دەرىجىگە كەلگەنلىكىنى بۇ يەردە بىلىمىز ئەمدى. شۇڭا يۇقىرىدا نېمە دېدى؟ جاھىل دېدى. شۇنىڭ بىلەن قۇتقازدۇق بىز، مانا لۇت ۋە لۇتنىڭكى، مانا ئىمان ئېيتقان ئەھلىنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى قۇتقازدۇق. لېكىن لۇتنىڭكى ئايالى، بىز ئۇنىڭغا قېپ قالغان كىشىلەرنىڭ ئىچىدە قالدى دەپ، ئۇنىڭغا نېمە قىلدۇق؟ ئۇ قەدەر بەكىتىپ، مۇشۇنداقچۇ مۆھۈر باستۇق. يەنى قەدەر قىلىپ ئۇنىڭ ئىچىدە سانىدۇق. يەنى ئۇلارمۇ، يەنى ئۇ ئايالنىڭ ئۆزىمۇ ئازابلىنىپ يوقايدىغاننىڭ قاتارىدىنچۇ بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارغا بىر يامغۇرنى، ئاسماندىن يامغۇرنى ياغدۇردۇق. ئانداق بولغاندا فەسائە مەتەرۇل مۇنزەرىن. ئۇنداق بولغاندىكىن ئاگاھلاندۇرغان كىشىنىڭكى ئاقىۋىتى نېمە بولدى؟ ئۇ، مانا ئەجەبمۇ يامان بولدى. ئەجەبمۇ يامان بولدى ئۇلارغا ياغقان يامغۇر. مانا ئاسماندىن، ئاشۇ ئاسماندىن يامغۇردەك ئاشتاق بىر نەرسە چۈشۈپ، ئۇلارنى ۋەيران قىلىپ، يەرنىڭكى تەھتىدىن ئۇ يەر كۆمۈرۈلۈپ، كۆپۈرۈپ، ئاسمانغا چىقىپ ئۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىۋەتتى، ئۇلارنى ۋەيرانچۇ قىلىۋەتتى، دېدى. ئەمدى بۇنى بۇنداق ئەمدى ئازاب قىلىشتا ئاللا تائالانىڭكى، چۈنكى شۇ ھەر قانداق بىر قوم، ھەر قانداق بىر ئادەمگە ئاللا تائالانىڭكى جازالىنىشى شۇ قىلغان جىنايەتكە لايىق بولىدۇ. چۈنكى بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭكى قومىنىڭكى ئۆزى قالغان پەيغەمبەرلەر قومىغا قارىغان ۋاقتىمىزدا بۇ ھېچقانداق بىر ئۈممەت، ھېچقانداق بىر خەلق قىلىپ باقمىغان، ھەمدە قىلغان قىسمى ناھايىتى بەك ئېچىنىش جەھەتتە بەك، ناھايىتى ئېچىنىش جەھەتتە بەك قورقۇنچلۇق بولغان بىر نېمە ئۇ، بىر گۇناھ، جىنايەت. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇنى، مانا، ھېچقانداق بىر پەيغەمبەرنىڭ ئۈممىتىگە ئازابلىمىغان بىر شەكىلدە نېمە قىلدى، بۇنى ئازابلىدى. ئەمدى ھازىر بۇنداق ئىش بار، ھازىر نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ ھازىر ئەمدى بەزى دۆلەتلەرنىڭكى باشلىقى رەسمىي ئىش جىنس دەۋاتقان، مۇشۇنداق لۇتىدىن ئىبارەت بولغان مۇشۇ ئادەملەرنى بىزدىكى باشلىقىمىز دەپ نەچچە مىليون ئىنساننىڭ ئۆزى بۇنى نېمە قىلىق، ئۇنى تاللاپ باشقا ئەچىقلىق. ئەچىقلىق، بىر قانچە دۆلەت ھازىر شۇنداق. ھەم بۇنى رەسمىي ئەركىنلىك دېگەن دەرىجىگە قويۇقلۇق. مانا مۇشۇنى بېرىپ، ھازىر بۇنى تەشۋىق قىلىپ، مانا ياش بالىلارنىڭ ئۆزىنى مۇشۇ ھالەتكە ئەكىرىپ، مانا ئاش قىز بىلەن قىز، ئوغۇل بىلەن ئوغۇلنىڭكى ئۆزىنى مۇشتاقچۇ قىلىقلىق. مانا مۇشۇنداق تۇرۇقۇم بۇلارنىڭكى ئەسلى مۇشۇنداق جازاپچۇ بولۇشى كېرەك. شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جىنايەتنىڭ ئۆزى ھازىرقىدەك ئۇنداق ئۇچۇر دەۋر بولمىغاندىكىن، پەقەت شۇ دائىرىنىڭ ئىچىدىكى ئىنسانلار بىلىدۇ. ئۇنىڭ سىرتى چىقمايدۇ. ھازىر ئىنتېرنېت دەۋرى بولغاندىكىن شۇڭا ئاخىرقى زاماننىڭكى قېلىپ قېلىشى شۇ. ئاخىر زاماننىڭ قېلىپ قېلىشى شۇ. چۈنكى دۇنيادا ھازىر خىجىل بولماستىن، نەچچە مىليون ئىنسان ئۆزى ئاشۇنداق، ئاشۇ مۇخەننەس ھېجى قىزنىڭ ئۆزىنى بىزنىڭكى باشلىقىمىز دەپ، تېخى بۇنى ئەڭ يۇقىرى دەرىجىگە ئەچىقىپ ھۆرمەتلەپ، ئاشۇنداق بېشىغا چىقىپ قويۇق. بېشىغا چىقىپ قويغان بۇنىڭغا پۈتۈن ئىنسانىيەتنىڭ ھەممىسى رازى بولۇقلۇق. بولغاندىكىن يەنە دېمەك، ئاللا تائالانىڭ ئاشۇنداق جىنايەت قىلسا، لۇت ئەلەيھىسسالام قومىنى ئاشۇنداق ئازابلاپ يوق قىلغاندىكىن، يەنە دېمەك، ئىنسانلارنىڭكى يەر شارىدا ياشاش ھەققى ھازىر ئاز قېپتۇ دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئاز قېپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاللا تائالا لۇتقا نېمە قىلسۇن؟ رەھىم قىلسۇن. جەزمەن شەم بولغان ئىدى بۇ لۇت مانا سېغىنىتى، يەنى مايىل بولۇتى رۇكنى شەدىدقا. نېمىگە؟ ناھايىتى كۈچلۈك بىر تۈۋرۈككە. ئۇ تۈۋرۈك قالتى ئاللا ئىدى. مانا مۇشۇنىڭغا نېمە بولدى ئۇ؟ مانا مۇشۇنىڭغا شۇ مايىل بولدى دەيدۇ. ئەمدى شۇ چاغدا ئەمدى ھېلىقى ئادەملەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىپ، لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن، شۇڭا ئايال ئۇنى دەپ قويىدۇ. دەپ قويغان، ناھايىتى چىرايلىق ئەر كىشىلەر كېلىۋاتىدۇ. شۇنداق ياشتەك تۈك چىقماپتۇ. شۇنداق مۇنەۋۋەر، بەك گۈزەل ئىنسانلار كەلدى دەپ، ئۇ قوينىغا دەپ قويىدۇ. دەپ قويغاندا ئۇ يۈگۈرۈپ كەلدى. يۈگۈرگەن ۋاقتىدا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى، لەۋ ئەننە لى بىكۇم قۇۋۋەتەن ئەۋ ئاۋا ئىلە رۇكنىن شەدىد دېگەن مۇشۇ گەپنى دەپتىكەن. دېگەندىن كېيىن ئەمدى ئاللاغا سېغىنسام، ماڭا بىر كۈچ بولغان بولسا، يەنى مېنىڭ قوۋمۇم نېمە بولغان بولسا، سېنى مەن مانا قۇتۇلدۇرۇپ، مەن مانا قىلىپ، ئۇنى سىزگە ھېچقانداق زىيان يەتكۈزمەي قىلىپتىم دېگەندىن كېيىن، ئۇلار دېدى، سەن قورقما. ئۇلار بىز ئۈچۈن ئۇ ئىشنى قىلالمايدۇ. بىز بۇلارنى يوق قىلىش ئۈچۈن ئاللا تائالا بىز ئۈچۈن ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن، سەن ئۇنداق بولغاندىن كېيىن، سېنىڭ بالا-ۋاقالىرىڭ، شۇنداق ئىمان ئېيتقان ئادەم ھەممىسى چىقىپ كېتىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاياللىرىنى شۇ قويۇپ قوي، ئۇلار دەيدۇ، ئايال ئۇنىمايدۇ زادى. شۇنىڭ بىلەن يا ماڭامدۇ ئىش قىلىپ ئاخىرى بۇ ئۆلىدۇ. مۇشۇنداقچۇ بولغان. مۇشۇنى شۇ دەۋاتىدۇ ئەمدى پەيغەمبەر. بابۇن. بۇ بىر بابتۇر. فەلەمما جائە ئالە لۇتىن مۇرسەلۇن دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابىدۇر. ئۇ ۋاقىتتاكى لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئالىغا مۇرسەللەر، ئەۋەتىلگەن ھېلىقى پەرىشتەلەر نېمە قىلدى؟ كېلىۋىدى. قالە ئىننەكۇم قەۋمۇن تۇنكىرۇن، تۇنكەرۇن. دېدى لۇت ئەلەيھىسسالام، جەزمەن سىلەر نەكىر، يەنى تونۇلمايدىغان قەۋمكەنسىلەر. بىز سىلەرنى تونۇمايمىز، كىمۇ سىلەر؟ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە؟ مەنا، باب بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىرۇكنىھى دېگەن گەپ بىمەن مەئەھۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىرۇكنى مەئەھۇ دېگەن ئۆزىدىكى رۇكنى بىلەن دېگىنى، يا ئۆزى بىلەن بىللە بولغان كىشى بىلەن دېگەن گەپ. چۈنكى ئۇ ئۆزى بىلەن بىللە بولغان كىشى لۇت ئەلەيھىسسالام كۈچى بولىدۇ. چۈنكى تۇغقانلىرى بولغاندىن كېيىن، ئاكا-ئىنىسى تۇغقانلىرى بولغان، ئۇلار كېلىدۇ، ئۇنىڭ كۈچى بولىدۇ. شۇ رۇكنى دېگەن ئايەتنىڭ ئۆزى، قۇرئانى كەرىمدىكى زارىيەتتىكى، يەنى ئاشۇ لۇت ئەلەيھىسسالام بىللە بولغان قەۋمى دېگەن گەپ بولىدۇ. تەركەنۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ۋەلا تەركەنۇ ئىللەزىنە زەلەمۇ دېگەن ئايەتتە زۇلۇم قىلغان كىشىلەرگە رۇكۇن قىلماڭلار دېگەن نېمە دېگەن گەپ، يەنى مايىل بولماڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەنكەرەھۇم، نەكىرەھۇم، ۋەستەنكەرەھۇم دەپ كېلىدۇ. ھەممىسى مەنىسى بىر. يەنى ئۇنى نېمە قىلمىدى؟ تونۇمىدى. ئەنكەرە، نەكىرە، ئىستەنكەرە دەپ كەلسە، ھەممىسىنىڭ مەنىسى نېمە؟ بىر. بىر بولۇپ، يەنى تونۇمىدى. پەلەمما نەكىرەھۇم دېگەن، يەنى ئۇلار ئۇ ۋاقىتتا ئۇلار ئۇنى تونۇمىدى. يەنى لۇت ئەلەيھىسسالام ئۇلار تونۇمىدى دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ. مانا قۇرئاندىكى يۇھرەئۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى يۇسرەئۇن دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. يۇھرەئۇن دېگەن ئۇ يۇھرەئۇن دېگەن نېمە بولىدۇ؟ يۇسرەئۇن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى ئىتتىك ئالدىراپ ماڭىدۇ دېگەن گەپ. دابىرۇ دېگەن گەپ، ئاخىرۇ دېگەن گەپ. دابىرۇ، ھائۇلاي مەقتۇئۇن دابىرۇ دېگەن. يەنى بۇلارنىڭ ئاخىرى كېسىلدى دېگەن گەپ. يەنى ئاخىرى كېسىلدى دېگەن گەپ. سەييەتەن دېگەن، يەنى ھالاكەتتەن. يەنى ئۇلارنى بىر سەييە، يەنى بىر ۋارقىراش قىلىش ئارقىلىق ئۇنى ھالاك قىلدۇق دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ھالاك دېگەن مەنىدە دەيدۇ. لىل مۇتەۋەسسىمىن دېگەن لىل نازىرىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. لىل مۇتەۋەسسىمىن، لىل نازىرىن دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئىننە فى زالىكە لائايەتەن لىل مۇتەۋەسسىمىن. جەزمەن مەن مۇشۇ ئىشتا باردۇر مۇتەۋەسسىملارغا. يەنى پىكىر قىلالايدىغان ئادەملەرگە ناھايىتى جىق نېمىلەر بار؟ ئىبرەت ۋە بەلگىلەرچۇ بار دېگەنچۇ گەپ دەيدۇ. ئەمدى لىسەبىلىن دېگەن، لىتەرىقىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئايەتتە لەبىسەبىل دېگەننىڭ ئۆزى لەبىتەرىقىن دېگەن نېمە ئۇ؟ گەپ. سەبىل دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ يول. دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئايەتتە مانا ئاشتاق نېمە قىلغان، ئۇنىڭغا كەلگەن. وإنها لبسبيل نېمە؟ لبسبيل مقيم. لبسبيل مقيم دېگەن مۇقىم نېمە؟ يول دېگەن مۇقىم تەرىق دېگەن گەپ. مۇقىم تەرىقچۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى وإلى ثمود أخاهم صالحا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز سەمۇد قومىغا، سەمۇد قومىغا، سەمۇد قومىنىڭكى قېرىندىشى بولغان، يەنى شۇ مىللەتنىڭ ئۆزى، شۇ خەلقنىڭ ئۆزىدىن بولغان سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سەمۇد دېگەن، يەنى بۇ بابنىڭ ئۆزىدە سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ئەسلىدە سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىدا ئۆتكەن زات. يەنى شۇ ھۇد ئەلەيھىسسالامدىن كېيىن سالىھ ئەلەيھىسسالام كەلدى. ھۇد ئەلەيھىسسالامدىن كېيىن بىر ئىككى، ئۈچ يۈز يىلمۇ ئەتراپىدا ئۇندىن كېيىن سالىھ ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا ئاللا تائالا شۇ سەمۇد قومىگە، سەمۇد قومى دېگەن ھازىرقى مۇشۇ تەبۇكنىڭكى شىمال تەرىپىدىكى ئاش تەرەپتە ياشايدىغان جاينىڭكى ئۆزىگە سالىھ ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدىكەن. ئۇ يەرنىڭ ئىسمى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋادىل قۇرا، يەنى سەمۇد قومى، يەنى سۇ ئاز جاي دېگەن نېمە بولىدىكەن؟ گەپچۇ بولىدىكەن. مانا ھۇد ئەلەيھىسسالام بىلەن بەزى نېمىنىڭكى ئارىلىقىدا، سالىھ ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى 100 يىل مۇشۇ ئەتراپىچە بولغان دېگەن مۇنداق رىۋايەتچۇ بار. شۇڭا سالىھ ئەلەيھىسسالامدىكى قومىمۇ ھۇد ئەلەيھىسسالامدىكى قومىدەك ئادەملەر بەك ئېگىز، يوغان، ئاشۇنداق ناھايىتى كۈچلۈك ئادەملەر ئىدى. شۇ ھېكايىچۇ بار ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى كەدەبى ئەل ئەسھابۇ ھىجر دېگەن، يەنى مەۋزۇ سەمۇد دېگەن گەپ. يەنى ھىجرنىڭكى ئىگىلىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ، ئەھۋالى ئوخشاشتۇر دېگىنى، ھىجرنىڭكى ئۆزىنى مانا نېمە دەيدۇ قۇرئاندا؟ سەمۇد قومىنىڭ ئۆزى ھىجر دەيدۇ. ھىجر دېمەكچى، يەنى كىمگە؟ مانا سالىھ ئەلەيھىسسالامغا. ئەمما ۋە ھەرسۇن ھىجرۇن. ۋە ھەرسۇن ھىجرۇن دېگەن گەپچۇ دېسە، نېمە دېگەن گەپ يەنى؟ ھارامۇن دېگەن گەپ. ئايەتتە يەنى بەزى ھايۋانلارنىڭ ئۆزى ھىجر نېمە دەيدۇ؟ ئۇ ھەرسۇن ھىجرۇن. يەنى بەزى ھايۋانلارنى نېمە مەمنۇ قىلغان بىر ھايۋان قىلدى دېگەن گەپ ئەمدى. بۇ ئايەتتە بۇ يەردە ھىجرۇن دېگەن گەپنىڭ مەنىسى ھارام دېگەنچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ، ھەر قانداق توسۇلغان نەرسە ئۇ نېمىدۇر؟ ئۇ ھىجرۇن مەھجۇرۇندۇر. يەنى توسۇلغان بىر توساقتۇر دېگەن نېمىدە مەنىدە. يەنە بىرسى ئاندىن كېيىن ھىجر دەپ كەلسە، ھەر قانداق بىر بىنا كەلسە ئۇنى ياسىدىڭ. ياسىغان بىنا بولسا ئۇ نېمە دەيدىكەن؟ ئۇنى ھىجر دەپ، ھۇجرات. ھۇجرا دەيمىزغۇ ئەرەبچىدە. ھۇجرا ئۆي دېگەن گەپ. ھىجر دېگەن شۇ گەپچۇ ماڭىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئانداق بىر نەرسىگە سەن توستۇڭ، سەن ئۇ نەرسىنى، ئۇ نەرسىگە زېمىندا. زېمىندا مۇشۇنداق توسۇپ قالغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىجر. يەنى زېمىندا توسۇپ، مۇنداق ئۆي قىلىمەن دەپ ئېگىز مۇنداق قىلسا ھىجر بولىدۇ. مانا بۇ ھىجردىن ئاتالدى. مانا بەيتۇللانىڭكى ھەتىمىنى ھىجر دەپ ئاتالدى. ھىجر ئىسمائىل دەپ. ھىجر ئىسمائىل دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. يەنە كەبىنىڭكى شىمال تەرىپىدە مۇنداق ئۇزۇنچاق بىر نېمە بار، تام بار. ئۇ تامنىڭ ئىسمى نېمە دەيدۇ؟ ھەتىم. سۇندۇرۇلغان تام. يەنى كەبىنىڭكى تېمىدى سۇندۇرۇلۇپ، ئۇ يەردە ئېلىپ، يەتمەي، يا قويۇشقا ئىنسانلارنىڭكى ۋاقتى يەتمەي، ئۇ يەردە سۇندۇرۇلغان تام دېگەن گەپ. بۇ نېمە قىلغان تام ئۇنى؟ ھىجر تام. يەنى ياسالغان تام دېگەن مەنىچۇ دېيىلدى. ھىجر ئىسمائىل دەپ. گوياكى بۇ ھىجر، نېمىدۇر؟ مۇشتەقتۇر مەھتۇمدىن. سۇندۇرۇلغان دېگەن ئىسىم مەپئۇل. يەنى ھەتىم دېگەن ئىسىم مەپئۇل مەنىسىدە. قەتىلغا ئوخشاش قەتىلۇل مەقتۇل مەنىسى دېدى. قەتىل دەپ كەلسە نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرگەن ئادەم دەيدۇ. ۋە يەنە دېيىلىدۇ، ئاتنىڭكى چىشىغا، يەنى بايتالغا نېمە دېيىلىدۇ؟ ھىجرمۇ دېيىلىدۇ. ھىجر دېگەن بايتال ئات دېگەن گەپ بولىدىكەن. ۋە يەنە دېيىلىدۇ، ئەقىلغىمۇ ھىجر دېيىلىدۇ. نېمىشقا ئەقىل ھىجر دېيىلىدۇ؟ چۈنكى ئەقىل بۇ ئادەمنى ئۆزىنى ھالاك قىلىدىغان نەرسە توسۇپ قالىدۇ. توسىدۇ. توسقاندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇنى ئەرەبچىدە ئەقىلنىڭ ئۆزىنى ھىجر دەيدىكەن. ھەم ھىجر، ھەم ھىجامە دەيدىكەن. ھىجامە نېمە؟ ئەقىل دېگەن گەپ. ئەمما يامامىنىڭكى ھىجرى. يامامىنىڭ ھىجرى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە مەنزىل، يەنى ئورۇن دېگەن نېمىدىكىچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يامامە دېگەن مەشھۇر بىر شېئىرى. بۇ چوڭ بىر مۇشۇ يەمەن تەرەپتە تۇرىدىغان بىر يەرنىڭ ئىسمى. شۇ ھىجاز، يەمەن تەرەپنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەن ئۇنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى نېمە دەيدۇ ئەمدى؟ يامامە دەيدۇ. يەمەن تەرەپ دېگەن گەپ. شۇ يەردە ئەمدى بىر شېئىر ئېيتقان ئىش باركەن، ئۇ يەردە شۇ ھىجر، يامامە دەيدىكەن، يەنى مەنزىل. يەنى چۈنكى ھىجرنىڭ مەنىسى بىر ئۆي بولغاندىكىن مەنزىل مەنىسىچۇ كېلىدۇ بۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن زەمە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ۋە زىكىر قىلدى پەيغەمبەر. ئاندا بىر كىشىنىڭكى مانا يادى ئۇ كىشى تۆگىنى. سارى ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆگىسىنى يېرىۋاتقان ئادەمنىڭ گېپىنى قىلىپ دېدى پەيغەمبەر. انتدبها لها رجل ذو عز ومنعة في قوة كأبي زمعة دەپتۇ. مانا ماقۇل دەپ ئىجابەت قىلىپ ماڭدى. شۇ تۆگىگە بىر كىشىكى ئىززەت ۋە مەنئەتنىڭ ئىگىسى بولغان. يەنى كۈچى بولغان، خەقنى توسالايدىغان، ئۇنىڭ ئۈستىگە غالىب كېلىدىغان مۇشۇنداق بىر ئادەمكى، ئۇ نېمە دېدى؟ قۇۋۋەتتە. كۈچ-قۇۋۋەتتە ئىككى ئادەمنى ئۇنى توسۇپ، ئۇنى ھەرگىز ئۇنىڭغا مۇداخىلە قىلالمايدىغان مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى شۇ تۆگىنىڭ ئۆزىگە بىز ئۆلتۈرىمىز. بۇنى دەپ نېمە قىلدى؟ ئۇ مېنى باردى، نېمە ئوخشاش؟ ئەبى زەمە ئوخشاش. بۇ ئادەمنىڭكى شۇنداق باتۇرلۇقتا ئەبى زەمە دەپ بىر ئادەم ئۆتكەن ئەرەبلەرنىڭ ئىچىدە ناھايىتى مەشھۇر، ناھايىتى كۈچلۈك. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر ئادەم ئاشۇ سارى ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ تۆگىسىدىن ئىبارەت بولغان بۇ مۆرىسىنى ئۆلتۈرۈۋاتىمىز بۇنى دېگەن. ئەمدى بۇلار سارى ئەلەيھىسسالام، سىلەر ماڭا پەيغەمبەر بولغاندىكىن ماڭا ئىمان ئېيتىڭىز ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىكىن ئۇنداق بولسا، سېنىڭ گېپىڭ راست بولسا، ئۇنداق بولسا، ما تاشتىن بىر نېمە چىقار. ئۇ نېمىگە، بۇ ھېلىقى تۆگىگە بەك ئومراق بولغاندىكىن، تۆگىنى ئەمىسە تاشتىن چىقار دەپ يوغان بىر تاشنى كۆرسىتىدۇ. كۆرسەتكەندىكىن، ئەمىسە كېلىڭلار دەپ سارى ئەلەيھىسسالام ئۇ يەردە ئاندىن كېيىن، ئەمىسە ئاللانىڭ ئىزنى بىلەن ئەمىسە سەن مەن تاش ھازىر ئىمەن شۇ تۆگە چىق دەيدۇ، تۆگە ئۇ يەردىن چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ تۆگە ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ما تۆگىنىڭكى جىق بىر نەرسە يەيدىكەن، شۇڭا سۇنى جىق ئىچىدىكەن، بۇ ئېتىبار بىلەن بۇ يېتىشىپ تۇرماي، بىزنىڭكى تۆگىمىز يەيدىغان يەم-يېشەك، يەم-خەشەك بىر نەرسە كېرەك، سۇنى ئىچىۋالدى دەپ ئۆزى مەسلىھەتلىشىپ، شۇڭا بۇ يەردە غادارمۇ، غەندارمۇ، ئاشۇ بىر ئادەمنىڭ ئۆزىنى بۇ يەردە كۈچكە يېتىپ ئاپىرىپ چوڭشۇكەن، سەككىز ئادەم، يەتتە ئادەم ئۇنىڭ بىلەن بىرلىشىپ، ئاندىن توققۇز بولغان بولىدۇ. شۇڭا بېرىپ ئاندىن كېيىن تۆگىنى ئۆلتۈرۈۋاتىمىز دەپ ئاپىرىپ شۇ ئادەم ئۆلتۈرگەن دەيدۇ. غادار دېگەن بىر ئادەم. شۇ گەپنى قىلىۋاتىدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى چۈشىدە ھىجرىغا، تەبۇك ئۇرۇشىدا، يەنى ھىجرىگە سەمۇد قومىنىڭ سالىھ ئەلەيھىسسالامنىڭ قومىچۇ ئاشۇ يەردە ئۆتكەن. مانا بۇيرۇدى پەيغەمبەر ئۇلارنى شۇكى، ئۇلارنىڭكى بۇ قۇدۇقىدا سۇ ئىچمەسلىككە ۋە ئۇلارنىڭكى قۇدۇقىدىن ھېچقانداق بىر سۇنى ئالماسلىققا. بۇنىڭ نېمە قىلدى؟ بۇيرۇدى. پەقالۇ دېگەندىكى دېدىلەر بۇلار. قەد ئەجەننا مىنھا. جەزمەن بىز خېمىقىپ يۇغۇرۇپ بولدۇق، بىز بۇ قۇدۇقنىڭكى سۈيىدىن. بىز سۇنى ئېلىپ، يېنىمىزغا ئەكەلگەن ئۇننى ئاپىرىپ خېمىقىپ يۇغۇرۇپ بولدۇق. ۋە بىز قۇلاق قارىمىزنى ئۇچا نېمە قىلىپ بولدۇق؟ سورۇپ بولدۇق، دېدى. دېگەندىكى شۇ پەيغەمبەر ئۇلارنى بۇيرۇدى، شۇكى تاشلىغاي، مانا شۇ خېمىنى. ۋە تۆككەي شۇ سۇنى. مۇشۇنداق نېمە قىلغانتى؟ ئۇنى شۇ بۇيرۇغانتى. يۇھرىقۇ دېگەن، يۇرىقۇ دېگەن گەپ، ئەراقا يۇرىقۇ، يۇھرىقۇ دەپ كەلدى، ھا دېگەن نېمە؟ زىيادە. ۋە رىۋايەت قىلدى سەمرەتنى مەبەد ئەبى شامۇس دېگەن ئادەمدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر بۇيرۇدى، مانا تائامنى تاشلاشقا. مانا تائام دەپتۇ. ۋە دېدى ئەبۇ زەر پەيغەمبەر رىۋايەت قىلىپ، بىر ئادەمكى خېمى قىلغان بولسا، ئۇ ئادەم شۇ قۇدۇقنىڭكى سۈيى بىلەن خېمى يۇغۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنى تاشلىۋەتسۇن، دەپ پەيغەمبەر ئاشتاق بۇيرۇغانتى، دەيدۇ ئەمدى. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇ ئاللانىڭ غەزىپىگە ئۇچراپ، يەنى غەزىپىگە ئۇچراپ، ئۇ يەردىكى ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى ۋەيران بولۇپ، ئازابنىڭكى سەۋەبىدىن، ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە قاپ قالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۇ يەردە ئىشلىتىپ قالسا، بۇ ئىنسانلاردىكى ئاشۇنداق يامان خۇي، مىجەزنىڭكى ئۆزى بۇ ئىنسانلارغا ئۆتۈپ قالمىسۇن دېگەن مەقسەتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچە نېمە قىلغان بولۇشى مۇمكىن، توسقان بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ نەرسىنىڭكى، چۈنكى مۇھىت، يەنى ئەتراپ ياشاۋاتقان بىر ئادەمنىڭكى ھەر قانداق نېمىسى ئىككىنچى بىر ئادەمگە تەسىر قىلىدۇ. تەسىر قىلغاندىن كېيىن ئۇلارنىڭكى قەلبى ئاشۇنداق قاتتىق، ئاشۇنداق بولغاندىن كېيىن شۇڭا ئۇلار سالىھ ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ مۆجىزە كۆرۈپ تۇرۇپ، ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن، ئۇنى ئازاب قىلغان قەلبىنىڭ قاتتىقلىقى، ئەسكىلىكى، ناچارلىقى، بۇزۇقلۇقىدىن بۇنىڭكى نېمىسى، ئىشكە ۋاقتىدا بۇ ئادەمگە سىرىقىپ باشلاپ بولۇپ قالمىسۇن دەپ، شۇڭا نېمە قىلغان، ئۇنى ئۈچۈن توسقان. يەنە بىرسىگە، بۇ ئاللانىڭ دۈشمىنى بولغاندىن كېيىن، ئاللانىڭ غەزىپىگە ئۇچراپ قالغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ ئاللانىڭ غەزىپىگە ئۇچرىغان ئىشنى، بۇيرۇغان ئەمرىنى قىلمىغان بۇنداق بىر ئىنسانلار كەلسە، ئۇنىڭكى سۆيۈپ بىر نەرسىگە مۇئامىلە قىلىپ، ياخشى بىر شۇ قىلىشقا شۇ بولمايدۇ. ئۇنىڭ نەپرەت بىلەنچۇ قاراش كېرەك دېگەن مەنە چىقىشىمۇچۇ مۇمكىن ئەمدى. جەزمەن ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، خەۋەر بەردى ئابدۇللا. مانا شۇ ناپىغا. شۇنداق دەپكى، جەزمەن ئىنسانلار چۈشكەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن سەمۇد زېمىنىغا. ھىجر، يەنى سەمۇد دېگەن ھىجر دېگەن گەپ. مانا مۇشۇ يەرگە چۈشۈردى. مانا سۇغاردىلار ئۇلار ئۇنىڭكى قۇدۇقىدىن ۋە ئۇنىڭكى سۈيى بىلەن خېمىرچۇ يۇغاردى. يۇغارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى بۇيرۇدى، ئۇلار تۆكسۇن. ئۇنىڭكى قۇدۇقىدىن ئالغان، سۇغۇرۇۋالغان سۇنى تۆكسۇن ۋە شۇكى، مانا تۆكسۇن، شۇنىڭكى مانا ھەلەپ قىلسۇن ئۇلار. مانا ئاشۇ تۆگىگە خېمىنى نېمە قىلىپ بەرسۇن، ھەلەپچۇ قىلىپ بەرسۇن. تۆگىگە خېمىنىڭ ئۆزىنى ھەلەپ قىلىپ، مۇنداق يەر يېمەك خېشەك قىلىپ بەرسۇن. ۋە بۇيرۇدى پەيغەمبەر ئۇلارنى شۇكى، سۇغارسۇن، بىر نېمىدىكى سۇ ئىچىپ مانا، سۇ ئىچىپ مۇشۇنداق ئۆزىنى سۇغارسۇن، بىر قۇدۇقتىكى ئۇنىڭغا نورمال نېمىلەر، تۆگىلەر كېلىدۇ. تۆگىلەر كېلىدىغان يەنە بىر تۆگە نېمە باركەن، قۇدۇق باركەن. شۇ يەردە ئىچسۇن دەپ بۇيرۇدى. ئەگەشتى بۇ نېمىگە، ئەنەس ئىبن ئىيازغا ئۇسامە، ئۇسامە بولسا ناپىدىن. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سالىم ئىبن ئابدۇللا، ئۆزىنىڭ ئاتىسىدىن، شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتتا ئۆتۈۋىدى، ھىجر دېگەن جاينىڭ قېشىدىن ئۆتۈۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كىرمەڭلار، ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىلەرنىڭكى تۇرىدىغان جايغىچۇ كىرمەڭلار. مەگەر شۇكى بولغايسا يىغلىغۇچى، مۇنداق بولغان ھالەتتە يىغلاپ، ئاللا تائالا بىز مۇشۇ ئازاب بىزگە كېلىپ قالامدىكىن، بىزنى ساقلىسا دەپ مۇشۇنداق نېمە قىلىڭلار، مۇشۇنداقچۇ كىرىڭلار. نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىكى يېتىپ قالسۇن سىلىگە، ئۇلارغا يەتكەن نەرسە يېتىپ قالسۇن. يېتىپ قېلىشتىن مۇشۇنداق قورقۇپ، سىلى يىغلاپچۇ مۇشۇنداقچۇ كىرىڭلار، دېدى. ئەمدى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ تەلىماتى مۇشۇ. مۇشۇنداق ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئىز جايلىرىنى مۇشۇنداق ساياھەت قىلىپ، مۇشۇنداق ئۇ يەرنى كۆرۈپ، ئۇنداق بىر قىلىدىغان ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى تەبىئەت مەنزىرىدىن ئىبارەت بولغان تاغنى، ئۇ يەر بۇ يەرنى كۆرسەك بولىدۇ. لېكىن قەدىمىي شەھەرلەرنىڭكى ئىزى قالمىغان، مۇشۇنداق ۋەيران بولغان، مەسىلەن، بولۇپمۇ ھازىر ئەمدى سەئۇدى ئەرەبىستان ئېچىۋاتقاندىكى ئاشتاق بىر يەرگە بېرىپ قالساق، بىز مۇشۇ شەكىلدە مانا يىغلاپ تۇرۇپ، ئاشۇ يەردە ھازىرقىدەك كۆڭۈل ئېچىپ، قوشۇلۇپ، ۋاي ئانداق قىلىپ قاقاقلىشىپ، ئۇنداق ئەمەس. ئۇ يەردىن ئىبرەت ئېلىش جەھەتتە، مانا مۇ ئاللا تائالا مۇشۇ قەۋمگە مۇشۇنداق ئازابلاپتىكەن، بۇنداق بىر ئازابنىڭكى ئۆزى بىزگىچۇ بولماسلىقى كېرەك. مانا قىلمىسۇن دېگەن ئاللاغا يالۋۇرۇپ، ئىلتىجا قىلغان ھالەتتە قىلىشىمىز كېرەك. ھازىر قانداق بولۇپ كەتتى؟ بۇنىڭ دەل ئەكسى بولۇپ كەتتى-دە، ئەمدى پۇل تاپىدىغان جاي بولۇپ كەتتى ئەمدى. جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەڭ سىلەر، ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىلەرنىڭكى تۇرىدىغان جايىغىچۇ كىرمەڭلار. بۇ نەدە يەنە؟ شۇ تەبۇك ئۇرۇشى بولغان ۋاقتى گەپ. مەگەر شۇكى بولغايسىلەر، يىغلىغۇچى بولغايسىلەر. نېمىشقا دېسە، شۇنىڭ جەھىتىدىكى يېتىپ قالىدۇ سىلىگە، مانا ئۇلارغا يەتكەن نەرسە ئوخشاش يېتىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئۇ يەرگە يىغلاپ، تەزەررۇ قىلىپ، ئاللاغا يالۋۇرۇپ، ئۇنداق بىر ئازاب ئوقۇبەتنىڭ كۆزىنى كەلمەسلىكىنى ئاللادىن مەن تەلەپ قىلىپ، مۇشۇنداقچۇ نېمە قىلىڭلار، كىرىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئۇنداق جايغا بېرىپ قالغان ئىشىمىز بولسا، بىز مۇشۇ ئۇسۇلنى نېمە قىلىشىمىز كېرەك؟ قوللىنىشىمىز چوق كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.